سلام و علیکم ورحمت الله وبرکاته. جاسوب جون خوش اومدی. شیرینه خوش اومدی. خوش اومدی اکا، خوش اومدی. خوش اومدی اکا، خوش اومدی. برده جلسه کن. خوش اومدی برادرام و کسا. خوش اومدی شیرینه. کسا خوش اومدی برادرام. برادرام و
کسا خوش اومده شیرین نر همه کسا خوش اومده کیفی را سر داگیم برادران بوزی را سر میکنیم شیرین نر رقم هم خوله بچه ها جان سلام حکا شاید خوش اومدی و علیکت بر سلام خوش اومدی حکا خوش اومدی حکا خوش اومدی شیرین نر سلام علیکم جانسون و علیکت بر سلام حکا مستدین یک کارتا 300 روبله بگیریش 1800 شیرین نر یک کارتا 300 بگیریش 1800 می نویسیم برادران می نویسیم افیرا نو سر دادگیم بچه ها چه رقم ها خوله حاضرش خوش اومده همه کسا برادرو خوش اومده شیرین نر همه کسا خوش اومده افیرا سر دادین رقم ها خوله میگیرین رقم ها را بوزی را سر میکنین لایک هم فراموش نکنی برادرو سامی گلانی اول لایک برادرو همه کسا خوش اومده شیرین نر همه کسا خوش اومده
شما ده همه کسا برادرو خوش آمده شیر و اینا همه کسا خوش آمده. سلام علیکم و علیکم و سلام اکا عبدالرحمن و علیکم شیری نسل چند یک 300 روبل یک کارت یک عبدالرحمن ویگریش 1800 می نویسیم شیری نه رقم را می نویسیم برادرو ویگریش 1800 برادرو. می نویسیم برادران و کسا شما شروع نه لایک و را خبر میگیریم بی پلی لایک. برادران می نویسیم رقم ها مقبولیت شیران نر می نویسیم بچه چه میفیر سر دادگین شیران نر می نویسیم میفیر ناو سر داده موزی مردم هم ناو یه روز بار وقتتر سر دادگین بچه چه برادران ما کسا خوش اومده شیران نر همه کسا خوش اومده میگیریم برادر رقم را بوزی را سر میکنیم رقم همش خوله برادر میگیریم بوزی را سر میکنیم. فوزیلوف سلام معلم جون شب بر وقت خوب کردی اکای فوزیلوف خیر شب اکا کانال ادسه روز خواب بود شیرینا شب بر وقت خواب کردیم شیرینا ساعت 2 بود دینی بود کشتیم اک نمیدونم خیلی بوده با فکرم خوش آمده اکای فوزیلوف شیرینا خوش آمدی بچه بچه سوزی میشه شکرونه الله اکا گشتیم خودت سوزی اکا سماتی خوب تین یو زمین 300 روبله کجا نو یکم 15 چند قشری فیل سردگیم مردم هم اکوزی خوابم با فکرم این کانال یاد 3 روز خواب بود اکجون اوزی اکی مردم هم خیال که اکی میسوی کانال معلم
نیست دیگه. ده برای گفتم با بارق ساعت مردم یا بفهم که میسو کانال ما هست ایشان یا کانال نو یا چند روز سر دوده یا 3 روز دام گرفته. می نویسیم برادرها رقم خوله شیرین نار می نویسیم. رقم خوله برادران می نویسیم شیرین نار. گاب نیست حکای فضیلو همین کلینتو که اومدن برادرو هوید میگم حکای فضیلو در واتساپ می نویسیم زنگت میزنم مایل کن. اوکی گپت ندارم حکای سلامت باشه حکای فضیلو. برادر رقم خوله شیرین نر همه کسا می نویسین رقم رو بچه ها چه می نویسین میفیر نو سر دگیم برادرم می نویسین شیرین نر. رقم خوله شیرین نر می نویسین رقم رو بچه ها چه می نویسین برادر رقم خوله شیرین نر می نویسین همه کسا رقم خوله شیرین نر میفیر نو سر دادیم کانالی معلم ده خوش اومده همه کسا برادرو. می نویسین برادرو می نویسین رقم رو می نویسین بچه ها چه برادرو می نویسین رقم رو شیرین نر رقم همش خوله می نویسین برادرو. برادرم می نویسین رقم خوله شیرین نر می نویسین. نه ویفیر برادرو سر دگیم رقم همه خوله شیرین نر می نویسین.
وعلیکم کاترین کاتیجه شیرینار خوش اومدی بچه ها جان خوش اومدی خوش اومدی کاترین کا خوش اومدی شیرینار خوش اومدی برادر خوش اومدی شیرینار خوش اومدی برادرام و کسا خوش اومدی خوش اومدی برادرام و کسا خوش اومدی شیرینار ایفیر سر دادگی مرحمت برادران رقمو همه خولیا میگیرین رقمو را بوزی را سر میکنین شیرینار خوشمند و مرحمت می نویسیم می نویسیم برادر رقم رو می نویسیم شیرینار ها کسا خوش اومده شیرینار رقم رو می نویسیم بوزی را سر میکنیم برادر خوش اومده همه کسا برادرو می نویسیم شیرینار بوزی را سر میکنیم رقم رو می نویسیم بوزی را سر میکنیم برادرو می نویسیم برادرو رقم رو می نویسیم بوزی را سر میکنیم شیرینار
برادرم می نویسیم رقم را بازی را سر میکنیم شیروی نر می نویسیم بازی را سر میکنیم. برادرم می نویسیم رقم را شیروی نر بازی را سر میکنیم. اکا ابوبکر سلام اکا با پیش چی لایک گیر اکا ای گپت ندارم اکا ابوبکر گپت ندارم شیروی نر حضور رحمت کلام برای لایک موندگی شیروی نر رحمت کلام بچه اوچه برادرم می نویسیم رقم را می نویسیم شیروی نر بازی را سر میکنیم. برادر یک بازی گرچه اوج خودش رفتن میگیره شیروی نر می نویسیم رقم را بازی را سر میکنیم بچه اوچه بازی را سر میکنیم. برادرها رقم را می نویسیم بازی را سر میکنیم شیروی نر می نویسیم ها رقم خوله یک دو سه چهار پنج شش هفت همش خوله شیروی نر می نویسیم بازی را سر میکنیم. برادرها خوشمانده ترینک های توجیکی اینا بلودا پرتگی مکه آجی باید زکریپید میکنم مکه جون آجی تلفون دا میکنم جون آجی نیخی پرتافتون مکی اکی ابوبکر اکی یقوب بگیم بلیت اکی زبای زوای تو اکی یقوب بگی بلیت شما دی اکی زبای شما دی شیری نه شما دی بچه بچه اکی یقوب کی بچه اکی یقوب بگی بلیت هم اگه اکی شما دی برادرها همه کسخ شما دی شیری نه شما دی رقم همش خوله برادرها می نیسین برادرها همه کسخ شما دی شیری نه می نیسین رقم را بازی را سر میکنین. برادرها می نیسین بازی را سر میکنین شیری نه برادرها شش نفرین لایک کنم خبر میکنیم رقم خوله شیری نه بازی را سر میکنیم. با او ایستادم با او خیلی کردم یکم چوی نمیشه شیری نه
می‌نویسین رقم را بازی را سر میکنیم. برادرو می‌نویسین آن کسا شیرین رقم را می‌نویسین بازی را سر میکنیم برادرو. 5 نفریم شیرین نار می‌نویسین رقم را. اکای جانزیب سلام علیکم و علیکم برسلام. اکای جانزیب خوش آمدی شیرین رقم 1 اختر. برادرو می‌نویسین رقم را می‌نویسین بچه ها چه بازی را سر میکنیم. می‌نویسین اکای برادرو این اکای جانزیب بوجه رقم گریف اکو. خوش آمدی اکای جانزیب خوش آمدی شیرین. اکای خورشید سه. اکای نیپافترین سه گریفتگان سلام علیکم و علیکم. اکای خورشید جان خوش آمدی شیرین. خوش آمدی بچه ها سلام معلم چک اقا. گب نیست اکای نیپافترین رقمی سه را گرفتگان شیرین 5 6 4 5 گپت ندارم اکا 2 5 اکای نیپافترین برادر رقمی 4 6 و 7 خوله شیرین 4 6 7. چه کارم میپرتیم برادر چه کارم میپرتیم. همه کسا برادر خوش آمدیم. اکای جانزیب رقمی 1 اختر. اکای خورشید رقمی 3 اختر. اکای نیپافترین نیپافترین 2 و 5 اختر. برادر چه کارو میپرتیم برادر رقمی 4 و 6 و 7 خوله شیرین 4 6 7 خوله. اینا برادر اکا نوجا بولو داد 80 76 های زکریپیت کردن سنم سیلکه وای دپ هم چادن وای کردیم پارستگیم شیرین اکا نیپافترین اخیر شایسته اومدگی دیا کردیم نو. اکا خورشید و اکا جانزیب چک میپرتیم. برادرم می نویسیم رقمی 4 و 6 و 7 خوله برادر رقمی 4 6 7 4 6 7 برادر خوله.
4 و 6 و 7 برادر خولم می نویسین رقم رو بچه و چه بازی رو سر میکنیم جمزه یکای رجب و ماه کسیم سنت چطور هنا اکاجه اونجا بولای بینی زکریپیت کرده شیری نه اونجا بی زکریپیت کرده نه اکاجون چه تبیه نه بو نویستم اکاجون واتساپ زبیر نیسته قد داشتم استیپارت افتامیتون گام نه سکر راجع به نمی واتساپ هم دور همه وقت در واتساپ نه سکر جون کدی دوشنبه و نمره و دوشنبه استروید میکنم سکر جون در این واتساپ نویس مداکن برادر رقم 4 و 6 و 7 خوله شیروی نرمی نویسین رقم 4 و 6 7 خولیه برادرو بحرین اومگه اکا جانزه با خود 600 اومد 300 دوری اکا جون اکا خوشه نودا چک میپاته و این اکا برچه بفچه که میپاته رقم شا بیبرو میکنم برادرو حرکت میکنیم رقم درام میگیریم شیروی نه حرکت میکنیم رقم هم میگیریم برادرو موزی را با بارختی سر میکنیم کم بکر آز یکا جون تلفن آخی بردگی این تلفن شیف بردگی آز میبیوره تا میکنیم شاکا جون تلفن گلاونی آزی دوای نیست اکا 45 سمون اکا کی اکا خوشی 45 میشه تو دیکتی اکا جون اکا خوشی رقم 3 اخته اکا جون 1200 دوری پارتم اکا اومد اکا خوشی جون اومد 100% شیرینر اومد اوکی گپت ندارم اکا جون گپت ندارم شیرینر اکا بکر گپت ندارم اکا بکر برو اکا شنجون چه کمی پارتیم شیرینر اکا شن 4 6 7 شیرینر اخته برادرم چکم که پارت شیرینه در واتساپ روی کنی برادرم چک شد اینو فهمیم با بانومی که مالی شیرینه برادر تو چک یکا شاین اومدنه برادر قرطرم میشوریم اکا شاین 4 6 7 هفته اکا جون نوریم برادر کسی میزنه 1800 اومد اکا شاین جون شیرینر اومد
بریم باردا قارترم. کسی میزنه از او راشته از او شو. رقم 1 20. رقم 2 20. رقم 3 12. رقم 4 20. رقم 5 10. رقم 6 10. رقم 7 22. رقم 7 با 22. رقم 7 اکای شاهین و شواته برادر. می نیستیم برادر رو پافتورو پاستو پاف. اکای جونزی پافتو اکای خوشی پافتور. اکای شاهین پافتوری اکای شاهین. اکای شاهین اکای نی پافتورین پافتوری اکای جونو. نی پاس. بیا بریم برادر قارترم. برادران نمره دعوای زکریپیت کردم با اکا جونو. می نویسیم دیگه دالچی دعوای نیستان میگیریم تو دعوا بولو گلان که زکریپیت کردن. اکای جونزی رقم 1 اخته 0 نولیم. اکای خوشه رقم 3 اخته 100 دوری. اکای نی پافتاریم چک می پارته شدیم. برادر رقم 4 5 6 7 خولیا شیرین ناد. 4 6 7 خولیا. خوشمانی رقم 4 و 6 و 7 پارتو پلا. دا واتساپ نویسو خدا چی پارتو مو دخیو واتساپ بیت گم بی دا اون با نو قصی سوایپ گمش دیگه کن.
برادر رقم 4 و 6 و 7 خاله شیروی نر می نویسیم خوشماندو. رقم 4 و 6 و 7 خاله برادر. نه اوجا نویسم ایتانی واتساپ وای نویسم شاکردونو گرفتم وای داری کدوم جز وای کرده گفتم کپیروا دا وای ای سر وای کدوم کن اکای شاهین رفت تا شیری نار اکای شاهین برادر رقم 4 و 6 و 7 خاله شیری نار 4 6 7 خوشماندم می نویسین رقم 4 و 6 و 7 خاله برادرم می نویسین شیری نار می نویسین تاب می نویسین رقم رو میگیریم برادر بازی را سر میکنیم برادر رقم خاله شیری نار می نویسین برادر 6 نفریم برادر لایک رو خبر میکنیم برادر رقم 4 و 6 و 7 خاله شیری نار رقم 4 6 7 خوشماندم می نویسیم 5 نفریم لایک رو خبر میگیریم شیری نار می نویسیم شیری نار رقم رو خوش اومده اکای فضیل خوش اومده شیری نار میپرتم گاب نیست برادر رقم 7 خاله رقم 7 هم میگیریم بازی را سر میکنیم برادر رقم 7 خاله رقم 7 برادر رقم 7 خاله شیری نار می نویسین رقم 7 خاله
رقم 7 میگیریم بازی را سر میکنیم برادرو. رقم 7 خله برادرم می نویسیم بازی را سر میکنیم. رقم 7 بچه و چه اکای فضیل رقم 6 و 7 اختیار کجون 600 روبل داری برادرو. رقم 7 خله رقم 7 میگیریم برادرو بازی را سر میکنیم شیروی نه. رقم 7 برادرو خله رقم 7 خوشمندم مرحمت نویسید. رقم 7 میگیریم بازی را سر میکنیم. آمد اکای فضیل شیر نر آمدگی اکا جون اخیر دومگیم رقم 7 هم که از گیره بازی را سر میکنیم. برادرم می نویسیم شیروی نر می نویسیم شیروی نر. رقمو را می نویسیم برادرم. رقمو را دبر بالا می نویسیم. نه رقمو دبر بالا شیروی واتساپ های چکم می پارتیم. رقم هم می گیریم بازی را سر کنیم. برادر رقم 7 خاله خوشمندم می نویسیم شیروی نر. 8 نفر می بچه ها. رقم 7 خاله. داخل داکای فضیل هفته گیرما یکم خون مالیم خورشید کاش ما دا هفته گاب نیست داکای خورشید چون خیلی داکای فضیل داکای خورشید میتین دا هفته مردم افنوزی هم خواه کام تا پس دیر ترک میگویم دا بس کنم اکای خورشید سیب هفت اخته که جون 600 رو بوداری اکای جانزیب رقم یک اخته نو نولیم
Akay Nepaftarin 2 5 اخته اکجون 0 مکم. Akay Fozilov Şerina rakami 6 اخته اکجون 600 روبل داری. کسی میزنه برادر 1800 oş. Şaşı çorok ya kayki. Şaşı çorok ekhte kacım. Bakşı şaşı çorok ekhte 600 ya kay Fozilov. Rakam yak. 21. Rakam 2 20. Rakam 3 20. Rakam 4 21. Rakam 5 20. Rakam 6 22. Rakam 7 30. Rakam 7 basi. Rakam 7 akay Khurshid. Oşşavata Şerina. Bardarım neyse. Pastor pas meneysen barodarım. Akay Khurshid pastor. Çor şaş pastor. Akay Canze pastori akay Canze. Akay Canze pastori akay Canze. Akay ne paftarin akay Canze. Akay Canze ve akay ne paftarin paftore şiroy nal. Meneysen paftor bu şey. Kaçım akay Canze bda. Akay ne paftarin paftori akay ne paftarin. Gabne sakacun gabne şerina. Ya akay ne paftarin ama kuna ne suda akay. Akay ne paftarin ama paftor da akay. Çeka partosun dedim. Ne olnay dama kacun o zümle pinuşa şerina. Akay Canze rakam ya gaykte akacun 0 Akay Khurshid rakam 3 و 7 اخته akacun yakinim hazır duri. Akay Fozilov rakam 4 و 6 اخته 0 Akay ne paftarim o zümle akacun yuya mepinuş. मैं ब्रेम बारदो करता हूँ
رقم یک 21. رقم دو 20. رقم سه 21. رقم چهار 12. رقم پنج 10. رقم شش 11. رقم هفت 20. رقم یک سه وره برادر خوشماندی وره نویسیم. یک سه وره برادر یک سه خوشماندی وره می نویسیم. خوشماندانی وره می نویسیم. اکای فوزیلوف وره دمیدره اکای فوزیلوف رقمو دمیدره وره اکای فوزیلوف هستی اکن دایفی اکای فوزیلوف رقمو دواره میدره اکن خوشماندانی وره هسته برادران صدی وره شیروی نه صدی اکای فوزیلوف دایفی راستی اکن اکای فوزیلوف اکای فوزیلوف هستی دایفی رکن هستی اکن اکای فوزیلوف اکای فوزیلوف هست چور وره دو وره چور وره چک می پارتیم اکا جونو برادر رقمی 5 6 7 خولیا نه صدی واره خوشماندوی واره می نویسیم می پارتم گاب نیست اکا جون میبریم برادر قطره یک دو سه چهار دو سه چهار یک سه چهار سه چهار 5 6 7 8 9 سه رقم قطعش پست اکای پافساریم آخر دکان صد اومده اکا جون نولیم رقمی دوتا وارد روگی اکای جامزه رقمی یک وارد نول نولیم اکای خورشید رقمی سه وارد نول نولیم 1500 دوری اکای خورشید جون بخشیش اکای نپافترین نول نولای اکای جامزه چک میپارتیم اکای جامزه رقمی 4 وارد روگی شیرونه نول نولای کسی برادرو میزنه 3300 اوشو میکشم برادرو بینی رقم یک 10 رقم دو 10 رقم سه 20 رقم چهار 20 رقم سه و رقم چهار وره برادرو
1650 واره برادر خویشمندای واره می نویسیم. 1650 واره برادر. خویشمندانی واره می نویسیم برادر. برادر 1650 واره شیرای نال. نگاه نفرین دو واره برادر خویشمنده هسته 1650 اومد اکا جون واره شد با اکای فوزیلوف 4 واره. چهار و سه واره اکای فوزیلوف. خویشمندو باشم می نویسیم برادر خویشمندو. واره او اکا جون 1650 رجب بود. میبریم برادرو. نون کس ندارم میبریم. 1 2 3 4 5 6 7 10 11 12 گپ نیست اکم کسی میزنه 4000 رو شود. رقم 2 20. رقم 3 21. رقم 4 20. رقم 3 با 21. رقم 3 اکای خورشید و شاد شیرینه می نویسیم برادرو. برادرو می نویسیم رقم رو. پس اکای فوزیلو اکای جانزیب 1. می نویسیم برادرو رقم رو می نویسیم شیروی نر. اکای رجور ما 3. اکای خورشید 7 4 اکای جانزیب اکای خورشید و زین اکای جون. اکای جانزیب رقم 7 اخته اکای جون رقم 1 700 روبل دور یکم. اکای خورشید 3 و 7 اخته 4 و 7 اخته اکای جون. 3 و 900 دور یکم. اکای رجب 3 اخته شیرنه 9 نورم کتخید اکای جون. می نویسیم برادرو خویشمندم می نویسیم رقم را. رقم را بچه و چه می نویسیم برادرو. رقم را می نویسیم.
آقای شمس‌الدین ناصرالدین 5. قبل سرکجون آقای شمس‌الدین ناصرالدین. چه کمی پارتیم آقا جون؟ دو شش آقای نگاه داریم. آقای شمس‌الدین ناصرالدین چه کمی پارتیم شیری نه؟ مبرم برادر قارترم. آقای شمس‌الدین شیری نه را داشت میکنیم بچه اوچم. آقای شمس‌الدین در فیل باشه آدم بکنیم چه کار. آقای کی شمس‌الدین شیری نه چه کپارت آقا جون التماس هم وقتش داد و راکم.
Akay Şamsidin Gucoşli Akay Şamsidin Şerinar. یک پنج اکای جونزه پا اکای جونزه خمینوس میکنیم برادرو. کسی میزنه برادر 1800 باشا. رقم یک 10 رقم دو 21 رقم سه 21 رقم چهار 31 رقم پنج 20 رقم شش 20 رقم هفت 23 رقم چهار و 31 رقم چهار اکای خورشید. من ایسیم برادر اکای خورشید پفتور اکای جانزه پنج پنج یک چه اکای جانزه این موندگی شرکای خورشید مینوز کنم. موندگی شرکای خورشید مینوز کنم که گاب نیست اکا جون. اکای کارم دو سه شش کارم علیف $300 اکای کارم علیف یک کارتا دو سه شش اگه 900 میپارتیم اکا. شکرم اکا میگیری اکای کارم. اکای شانزین کان ترگه خونه رفت شیر دیرترک میپارتی با یه بچه مو توی چند قش داد کنی با رقم گذاشت رفت اکای کیم کی گیری باید.
Hafta go olmadı akacım. Mebrin kartları vardı. akacım o rakamı 5 liya geçti akacım. 540 parti ha akacım o akacım o bastı. Akay kurse çor raf aktay 5 saat dori akay karım 2 3 6 aktay 00'im. Tamam bardaro kas emezana 1800 o şu rakam yak 22 rakam 2 12 rakam 3 11 rakam 4 20 rakam 5 10 rakam 6 20 rakam 7 20 rakam 1 با 22 rakam 1 akay 12 o şorta şerina من اسم باردارو پافتو پا قبل سکه جاموزه اجداد که جام خولیشی یکم خریدم میگی شکل اومده یکم خریدم من اسم باردارو پاستو پاست پافتور یک 5 7 4 اکه کرم پافتور اکه کرم جون چک میپرده مبرم باردارو kartları şaşma yakılıyor şaşma akay جاموزه رقم 1 5 اخته 1 نیم 1000 دوری akay خورشید 4 7 اخته 1 4 نیم 1000 دوری
اکای کارم 236 89 کسی میزنه باردار 1800 اوشا. رقم یک سه تا توز اوشا تا شیرنا. رقم دو 12. رقم سه 31. رقم چهار 20. رقم 5 10. رقم 6 20. رقم 7 10. رقم یک با سه تا توز. رقم یک اکای جهان زیب اوشا تا شیرنا. می نویسیم باردار رقم را. باردار رو می نویسیم. 7 پاست. اکای جهان زیب 1 و 5. 4 اکای خورشید. اکای کارم پافتوری. اکای کارم اکای شمسیدین هستی اکا؟ اکای شمسیدین در افیر هستی اکای شمسیدین؟ اکای کارم در افیر هستی اکا جون؟ پاس باشه اکا جون. پاس نه که مفهمیم که پاستی اکا. اکای شمسیدین هستی اکای شمسیدین؟ اکای کارم هستی در افیر اکا؟ اکای شمسیدین در افیر هستی اکای شمسیدین؟ اکای شمسیدین 7. اکای کارم هستی اکای کارم؟ برادر رقم 2 و 3 و 6 خوله شیرنا. اکای کارم پاس نیست شیرنا. بوزی نکنی اکا جون. پاس نیست شیرنا. اکای کارم هستی؟ یعنی گفتاریم 2 3 چک قاب مالیم. شمسیدین. رقم 7 اختر 6 دوری. 7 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
یا رقم مینوس کردگیم تا اکا جانزیب یا رقم مینوس کردگیم تا برادر رقم 6 خوله رقم 6 دو سه کنیم داریم رقم 6 خوله شروع نه رقم 6 رقم 6 برادر خوله رقم 6 سلامت باش اکا جانزیب سلامت باش شیرینم رقم 6 برادر خوله رقم 6 خوله اکا خورشید 6 اکا جانزیب یک 5 اخته 3000 دوری اکا خورشید 4 اخته 3 و 900 دوری اکا نپافتن 2 3 اخته 0 0 اکا شمسدین رقم 7 اخته اکا 600 دوری کسی میذاره دوره 1800 باشو میبریم برادر رقم 1 10 رقم 2 20 رقم 3 22 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 21 رقم 3 و 6 وره برادر 3 و 6 وره خوشمانده وره می نیستیم برادر 3 و 6 وره نه صدی وره برادر نه صدی وره برادر می نیستیم اکا جانزه بیاک وره برادر خوشمانده وره می نیستیم شیروی نرد 900 روبل وره رقم 2 4 و 5 و 7 خوله 900 وره اما خوشمان نباشه سه کزمه کشم بوزی 300 روبل سر میکنه یک و چور اکه خورشیدم اکه جانزه بردار ساده بداری اکه خورشید چور برداری اکه بیم
میبریم برادر کارت را. رقمی 1 3 4 6 1 3 4 6 3 4 6 1 4 6 1 2 3 7 8 9 سه رقم پاس کسی میزنه برادر 3300 و رقم 1 22 رقم 3 20 رقم 4 10 رقم 6 21 رقم 1 با 22 رقم 1 اکای جهان زیب باشد شیرینه می نویسیم برادر رقم رو. اوکی کرون رقم 7 ریخته اوکی کی 4 ریخته 6 باز 6 6 اوکی شانسدین هستی ده فیر اوکی شانسدین اوکی کرون چک میپارده برادر رقم 2 و 3 خوله برادر رقم 2 و 3 بوری چند روبله 300 روبل اکا اندین شیر نه ویگریش 1800 رقم 2 و 3 خولیات اکا شانسدین با دیوار پافتور نمیشه رقم 2 و 3 و بفیر تا پیش که اکا بفیر تا پیش که شیر نه اوکی کرون رقمی افیر تا اکا پیش که اکا شانسدین افیر تا پیش که بچه ها اوکی کرون رقمی 7 ریخته اکا 600 روبل داری اوکی خوشه رقم 4 ریخته 2700 داری اوکی جهانزی رقم 1 و 5 6 ریخته اکا جون 4500 داری رقم 2 و 3 خوله برادرو رقم 2 و 3 2 و 3 اکا اکبر جون چک میپارتیم شیر نه 600 روبل
میبریم بردار قارت را. اکا اکبر 600 میپرنید پرتو تستم. رقم 1 11. رقم 2 20. رقم 3 12. رقم 4 30. رقم 5 20. رقم 6 22. رقم 7 20. رقم 4 با 30. رقم 4 اکای خورشید. برادرم می نیستیم بر رقم را. اکای اکبر پفتار باشیم می نیستیم. شیرنه 600 دیگه هم او کن موندگی. 7 اکای کرم. 4 اکای خورشید. 1 اکای جمزی. اکای اکبر پفتاری اکای اکبر شو. باز اکای این رقم های وکنم میخونه و ایلون کدوم که اکای خورشید. اکای اکبر پفتاری و پاست اکای اکبر سیرانگی. باز کنی اکای و رقمش نگیره اکای خورشید با میگیرم 13 شیرنه. اکای اکبر دایفی راستی اکای اکبر. اکای شانسدین افیر تا پیش که اکای شانسدین. و علیکم بر سلام قبلی لایکم علیم جون گپت ندارم اکای اکبر 2 3 6 و 5 خوله اکای شمسیدین افیرت پیش باشه اکای 6 5 6 و 5 خوله اکای میشه شکرونه الله گشتیم اکای برای جون سوزی سامتی خوب تنج. برادر رقم 6 و 5 خوله اکای شمسیدین چک داری اکای بازی میکنی یا کنی اکای اکای شمسیدین افیر تا پیش که بچه ها 5 رقم 6 خوله اکای شمس شیرینر رقم 5 6 هم میگیری شیرینر چک اپارت اکای شمس جون تو چک تو مدن اکای جون باید میکنی. اکای شانس دین 5 گرفتگی شیرینر 6 اکای شانس گرفتگی اکای ابرو جون وزی میشه اکای ابرو جون
شهناز رقم خونی میشه. اوکی. اکای شمس چک همه پارتم اکای شمس. آز میبینیم اکا جون. برادرها لایک فراموش نمیکنیم، شیرین لایک فراموش نمیکنیم. میبریم برادر قطره. اکای خورشید رقم 4 اخته 4 200 داری. اکای اکبر 2 3 اخته 800 روبل داری. اکای جانزیب 1 اخته 0 0. اکای اکرام 7 اخته 300 روبل داری. اکای شانزنی 5 اخته 300 داری. اکای شمس 6 اخته 600 داری. کسی میزنه 1800 اوشا. رقم 1 11. رقم 2 12. رقم 3 10. رقم 4 22. رقم 5 10. رقم 6 11. رقم 7 10. رقم 4 با 22. رقم 4 اکای خورشید. او شاد شدینا می نایسیم برادر رقم را. لایک از جهانزیب تا سروتا سروب زده رمودم و هم نیست اکا جون. 7 اکای کروم. اکای شمس رقم 6 پفتور. می نایسیم برادر رقم را می نایسیم. اکای اکبر پفتور. اکای اکبر
Aka Jones'e paftori pasti aka Jones'e. یک دوست اکی اکبر صدی دیگه میپارتیم شیرینا. اکی اکبر صدی دیگه میپارتیم. گاب نیست اکا جونزه گاب نیست شیرینا. اکا خورشید 700 روبل دوری اکا جان. اکا اکبر چک میپارتیم. اکا bakı çıkıyor kanal adı seruzdan girsek bir dakika canım ama şöyle ki to su aslında hiç dan şu kanala. Magav neyse aká to aslında hiç dan şarkıcım. Ama şöyle çıkıyor ki şerinden aká bakın. Mebrem khatar var durun. Yak düse çok. Çorapın şaşı hafta yak düse. شش هفت اکا خورشید رقم 4 اخته 700 روبل دوری اکا اکبر یک دوست اخته اکا جون خیلی دیگه پارتیم اکا ایکرون رقم 7 اخته 00 اکا شانس رقم 6 اخته 300 دوری اکا شانس نیم 5 اخته 00 کس میزنه 1800 اوشا رقم 1 10 رقم 2 3 تا 10 اوشا ترینکا رقم 3 23 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 2 با 3 تا 10 رقمی 2 اکا اکبر شو تا شیرینا می نویسیم برادرو رقمو را می نویسیم شیرینا رقمو را می نویسیم برادرو 4 پافتور 7 پاست اکا خورشید 4 اکا اکبر 1 2 3 اکا شمس رقم 6 5 و 7 اکا شمسیدین 5 تا متر پاسته پافتور اکا شمسیدین رقمی 5 تا متر اکا
Aka Izzatullah şehirler ya karta 300 ruble bir giriş hazır aşısa da kam. Hafta aka bakır gir. Çaspidesi. Va telefoni خیلی aka çaspidesi de bakıyorum. Aka İzzat'cığım. برادر رقم 5 خله شیرین رقم 5. Aka İzzat'cığım 300 ruble gufsodan kuşerinar 300 ruble. Ya karta vigriş 1800 da yakacağım. Gufsodan tako yakacağım. Aka bakır rakam hafta hafta. Nuri. Aka. Aka panşercan kuşamadı şerinler baçe uça kuşamadı. Çekora barodarım pavi giş hazır açtı bu ana salam aleyküm ve aleyküm aka panşercan kuşamadı şerinler kuşamadı. Tamam. Eyvallah tuttum ama zaman ya filayis ne bakacak o mutluydu. Ne diyorum abi ya zaman yine nasıl koyayım Nada bak büyük mat var bak hoş yere. Aka bakır çek xılı domada gel şerinler. Aka panşercan 5 kole 5 xılı da giriftagim çek parta aka tamam. 5 akta aka panşer. Ya pırna durmadı. Mebrem vurdu.
акай панҷшер рақами 5 ахта каҷон 900 дорӣ. Акай шонс рақами 6 ахта каҷон 00. Акай Абубакр рақами 7 ахта каҷон 00 акаҷон. Акай Хуршед рақами 4 ахта каҷон 400 дорӣ. Акай Акбар рақами 1-2 ахта каҷон 800 рубл дорӣ акам. Касе мезана бачаҳо 1800 ошороӣ кард муаллимҷон. Гап нест акай Паншерҷон саломат бошӣ. Рақами 1 20. Рақами 2 31. Рақами 3 21. Рақами 4 22. Рақами 5 21. Рақами 6 11. Рақами 7 20. Рақами 2 ба 31. Рақами 2 акаи Акбаршоҳ. Ошота шерина менависем бародар, рақаморо менависем. Акай Паншер повтор. бародаро менависем рақаморо. бародар рақами 6 холия шерои нар. рақами 6 холия рақами 7 6 акай Абубакр. акай Абубакрҷон 600 рубл мепартем шерина. акай Паншерҷон кам чека мода тесед рӯи каму тесед мекашем акаҷон шерина. ин тесед рӯи кина мекуна нағмааш суда. Каналам 2-3 рӯз хоб буд акай Паншер. Каналам хали сустарак шуда. ҳоз соз меша акам. акай Паншер рақами 5 ахта каҷон 600 дорӣ. акай Абубакр рақами 6 ахта 600 мепартем ака. акай Хуршед рақами 4 ахта 100 рубл дорӣ. акай Акбар рақами 1-2 ахта 1700 дорӣ. касе мезана 1800 ошо. рақами 1 11. рақами 2 22. рақами 3 20. рақами 4 21 31. бахшиш ака. рақами 5 30. рақами 6 20. рақами 7 22. рақами 4 ба 31. ошота. рақами 5 30 додай бародаро. рақами 4 31 менависем бародаро. повтор пасто пас менависем шерои нар. бародаро менависем. акай Хуршед повтор. акай Акбар повтор 800 рубл дорӣ. менависем. акай Паншер пасти. акай Паншер повтори пасти акам. акай Паншер рақами 5 300 дорад. акай Абубакр 6. рақами 7 бародаро холия. рақами 7. рақами 7 бародаро холия.
میبریم برادر قرطر. یک دو سه یک دو سه یک دو شش هفت. اکای پانشه رقم 5 اخته 300 دوری. اکای ابوبکر رقم 6 7 اخته چک میپارتیم. اکای خورشید رقم 4 اخته 600 دوری. اکای اکبر 1 2 3 اخته 800 روبل دوری. کسی میزنه 1800 و شو. رقم 1 20. رقم 2 21. رقم 3 12. رقم 4 20. رقم 5 22. رقم 6 11. رقم 7 20. رقم 5 با 22. رقم 5 اکای پانشیر و شاعت شیرینه می نویسیم برادر رقم رش. برادر رقم رو می نویسیم. شیروی نار می نویسیم. اکای پانشیر پفتور 1800 دوره 50. اکای اکبر پفتور. اکای خورشید پفتور. اکای ابوبکر پفتوری و پاس. اکای ابوبکر. اکای اکبر صدی دیگه می پارتیم. اکای خورشید رقم 4 اخته 1300 دوری 6 و 7 برادر خولی 6 و 7. گاب نیست اکا جون گاب نیست. اکا کاش میپارتم. اکا فیضاز جون حوزی میشه شیرینه حوزی میشه. حوزی میشه اکا. چه که پارتفتان یمونیم اکا فیضاز جون حوزی میشه رقم خوری. میبریم برادر قرطر. یک دو سه یک دو یک دو اکای پانشی رقم 5 اخته 800 و اکای ابوبکر 6 7 اخته چک میپارتیم. اکای خورشید رقم 4 اخته 300 دوری. اکای اکبر رقم 1 2 3 اخته 100 خواهی میپارتیم. رقم 1 20. رقم 2 20. رقم 3 21. رقم 4 20. رقم 5 22. رقم 6 11. رقم 7 22. رقم 5 و 7 واره برادر واره خوش مانده باشن. 100 روبلی میدونیم برادر 100 روبلی واره. اکا واتساپ داری وا کجای نو بولو دا زکریپیت که موندگه که اکای زجون. اکای ابوبکر جون 600 میپارتیم. گاب نیست اکا گاب نیست. اکای فیردوس رقم 1 2 3 خوله شیرینه.
Aka Abubakır 600 میپارتیم. Aka خورشید 6 وارم. برادرم می نیسن 900 روبلی واره شیروی نار 900 روبلی. خوشماندو مرحمت می نیسن. نه و شاگم خوشماندو برادر کارترم میکشم شیروی نار. برادرم خوشمان نباشم میکشم. تمام برادرم میکشم اکا. کاش اکا کاش اکا گرم نیست اکا بکر این وزید قطر هم میشویم آقا اکا نیپافترین 3 بارم 900 پارت اکا جون 5 6 7 3 اکا بکر جون خیلی 600 پارت اکشیر نه اکا بکر اکا بکر هستی دایفیر اکا بکر این همه پارت اونتی دیگه هم که اکا خودم شده پارت اکا جون واره هوی میکنم نه پارت هویش نمیکنم اکا بکر شیر نه پارت افته اکا جون واره هوی میکنم نه پارت هویش نمیکنم شیر نه افته از می پارت اکا هم که سه رقم پارتاش پاس برادرم اکا بکر چه پارت هویش میکنیم شیر نه اکا خوشه رقم 4 واره دواری اکا جون 400 رو بود دوری اوتی رقم نه اکا Abubakr رقمی 7 دواره در این 600 خمی پارت اکای 5 رقمی 5 دواره در یک 800 دوری اکا نیپافترین یا چه گم اگه بینیم اکا نیپافترین رقمی 3 واره دواری اکا جون 9 رقمی 3 21 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 3 تا 10 aşağıda trinka rakamı haf basetada Aka Khurshid Chor من اسم برادر رقم را 6 و 7
برادر رقم رو منویسین شروع نار. یک و پنج اکای فیردوس. اکای فیردوس جون چک میپارتون اکای فیردوس جون. اکای فیردوس جون تو درمودن نکشو. اکای فیردوس جون رقمی دیای سه اگیرم اکای پانشیر نایستگی بده دو بولم اکای دون برو مده شیرینر بخشیش. رقمی یه دیای سه اگیر اکای جون کتیار اکای فیردوس جون. اکای پانشیر رقمی پانج اخته اکای جون. یکی نیم هزار دوری. اکای ابوبکر شش و هفت اخته اکای جون. 200 دوری. نسیم جون یورو چانس من 300 روبل اکا جون بگیریش 1800 های. اکای فیردوس جون رقمی یک دویا گرفتم تا اکا جون پنج اکای پانشیر بود چرنر وای نکدیم تا 300 بود. اکای فیردوس رقمی یک دویا نیستم تا اکا جون. وای پنج همجا اکا جون نیستگی بود چرنر اکای فیردوس جون پنج وای خودش از اکا کردوش پنج وای خودش میشید یکم وای می نیست اکای فیردوس جون. روز کم اکا کردوش دیمی کرد و اکا رقم پنج هوای بوده که جون اکا یک دی اکای فیردوس جون هستیم نول اکای فیردوس جون زنی که همین لوبوی تاش همین دست بمیزنی اکا نه بیا کد پنج رقم شش رقم گیا کسی رقم گیا اکا جون هیچی دا اکا اکای فیردوس رقم یک و دو اخته همه رفتم گیرم کردم برات جون گاب نیست اکای پانشیر اکای فیردوس رقم یک و دو اخته اکا جون نولیم اکای ابوبکر شش و هفت اخته 200 دوری اکای پانشیر پنج و سه اخته اکا جون یک و 200 دوری اکای خورشید رقم چهار اخته اکا جون 100 روبل دوری گاب نیست اکا جون همین دست بیا اکا عبدالخلیل بالوبوی رقم میزنی اکا جون اوکی نه بالوبوی رقم اکای فیردوس جون اکای فیردوس جون فردا کسی میزنه 1800 و شاه اکای فیردوس همین یک دو هفته اکا جون رقم یک 22 رقم دو 10 رقم سه 10 رقم چهار 10 رقم پنج 22
رقم 6 22 رقم 7 20 رقم 1 رقم 5 رقم 6 واره برادرو واره رقم 1 و 5 و 6 خوشماندونی واره می نویسیم برادرو خوشماندونی واره می نویسیم نه کدوم خوشمانده واره حواد می نویسیم سه واره اکه خوشه جون 800 روبل دیگه می پارتیم اکه 100 روبل دوری برادرو می نویسیم واره 100 روبلی با چه می نویسیم اکه ابوبکر رقم 7 همه دروری اکه اکبر اکه خورشید جون رقم 3 اکه پانشیر اینا اومده که 3 شوار می دروده اکه اکبر اکه خورشید جون اکه پانشیر رقم 3 توار دروده اکه جون 300 روبل دوری اکه پانشیر می دروده یو کنه رقم 3 تا اکه می دروده اکه اکه پانشیر شیر اینا میریو که اکه خورشید دتین تمام اکه جون میکشم چور که از 3 اکه خورشید های 5 اکه پانشیر 1 اکه فیردوس 6 اکه ابوبکر اکه جهانزیب رقم 2 اکه جهانزیب دون سر میپاتین شیرنا برادر 4 و 7 خوله صدی برای 4 و 7 خوله شیروی نار 20 درود میبریم برادر خاطره 4 و 7 خوله برادرو نه صدی برای 4 و 7 خوله خوشماندو مرحمت می نویسین 4 و 7 خوله شیروی نار چور و هفت خوشماندو نیست 4 و 7 4
4 و 7 خویشمندو نیست برادر. 4 و 7. 4 و 7 خویشمندو نیست. 4 و 7 برادر. 7 بار چه که پارت افتم مالیم گاب نیست اکای نیفت داریم. رقم 4 خوله برادر. برادر رقم 4 خوله خویشمند نیست. 4 دا اکای خورشید رقم 3 وارد رواری 100 روبل داری. اکای جانزیب رقم 2 وارد رواری 0 0 مکان. اکای ابوبکر رقم 6 دواره 200 داری. اکای پانشیر رقم 5 دواره 1200 داری. اکای نیپوفتاریم رقم 7 وارد رواری. اکای جون 0 0. کسی میزنه برادرو 3 تواره بود 3 تا درومد 4000 اوشا و بولگه برادر میشون خاطر برای اوتامون نو اومدگی. اکای نوروز شریف و آب لاک شپک کنم. زن لایک بلاغات بزن اکای نوروز جون کی لایک автоматически خرش خستان گرشه نه. لایک بلاغات بزن اکای مالین جون چیشه واره اکای واره جون رقم 4 خوله شیرینا. نه ساده اکای میبریم برادرو. نه ساده اکای واره جون. نه ساده 4 واره نه ساد میپارتیم اکای. اکای واره جون رقم 4. اکای واره جون رقم 4 واره دروادی 2100 داری. کسی میزنه برادرو 5000 خوش شود. رقم 1 11. رقم 2 10. رقم 3 21. رقم 4 10. رقم 5 10. رقم 6 22. رقم 7 20. رقم 6 با 26 اکای ابوبکر اوشاتا شرینا. می نیسیم برادر رقم رو. اوشا اکای ابوبکر 35 اکای پانشیر. واره جون 4
Şaşaf Aka Abu Bakr. Akay Cahangzeb rakam 2. rakam 2. rakam 1 خاله Akay Firdevs هستی Akay Firdevs rakam 1 خاله اوکی Akay Cahangzeb çekme partin مالا کجون آوای کن ارتجا آوای کنمشه کجون اکای جهانزیب 300 روبل دوری وارجون کتش تو شاقچاق شیرنر اگر آوای کن تمام اوکی رقم 1 خوله برادرو رقم 1 هوشمندو رقم 1 می نویسیم رقم 1 ده خوشمند است برادرو رقم 1 ده یک اکای شرف چک می پارتی اکای شرف جون این دو رقم تمیز کنیم اکا ششنیم تا دوری 5 پس 3 تا وارا بود 5 دو او مال مال مالی نوشیگری گپاپالام نوشته سکو falan kungaka akay ba Abubakar 4000 دوری اکا جون akay varajun 4300 دوری 4300 varajun تو دوری 4000 akay Abubakar دینی مداری تقسیم کدوم گپ ندارم akay شمسیدین چک میپارتین یا akay شرف جون Mero boşu bırak nasıl şu bak ama bakın şey Rudik Mero tu çıkar dili aka bakra yufti ne bileyim bardağı kartara yakıdısı yakıdı
5 6 7 1 2 5 6 7 روتا سفیدی گذاشت وزن میبینیم تا وزن میبینیم که اکا شرف جون رقمی یک اخته اکا جون 600 روبل داری کسی میزنه 1800 رقم یک 22 رقم دو 20 رقم سه 11 رقم چهار 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 22 رقم 1 و 7 واره برادران صدی واره خوشماندای واره می نیستیم برادران واره برادر بو واره 4 واره اکای واره جون 3 و 400 دوری 3 واره اکای پانشیر جون 300 دیگه می پارتیم اکای ابو بکر مدروری واره یکون رقم تا اکای جهانزیب دایفی راستی اکای جهانزیب دایفی راستی اکام اکای جهانزیب واره اکا جون دو نه صدی واره تاکا جون می پارتیم 600 دیگه می پارتیم اکای جهانزیب 600 دیگه اکام می پارتیم شیرینا 5 و 6 برادرو خولی نه صدی واره شیروی نه نه صدی برادرو واره شیروی نه نه صدی 6 واره اکای خورشید رقم 5 خولی برادرو رقم 5 رقم 5 خولی های اکای میرزو 600 دوری اکای جهانزیب رقم 2 تواره درواری 00 مدا اکای خورشید چک می پارتید تمام برادرم اکای شرف رقم 1 دواره ده 600 دوری اکای پانشیر 5 واره اکای پانشیر جون 300 دیگه می پارتیم شیرینا اکای خورشید رقم 6 واره دواری اکا جون 00 اکای خورشید رقم 6 واره دواری اکا جون 00 اکای پانشیر رقم 3 و 5 واره دواری 6 دوری اکای واره جون رقم 4 واره دواری شیرنا 3 و 400 دوری اکای بک رقم 7 واره ده 4000 دوری اکای جهانزیب رقم 10 واره دواری 00 اکای شرف جون رقم 1 واره ده 600 دوری اکای خورشید رقم 6 واره دواری 00 کسی میزنه برادرو 5800 اشا شی
Tamam bakın. Panca ve panca bakın Joseph. Süper panca sardoştu. Benim de şu benim size taksim ki. Gab ne saate gab ne soracağım. Salam aleyküm baradaro. Bu gillake gab ne saate zahir salamat bu şerine. Yak dö se dö se yak dö se çarpı şiş dö se çarpı yak dö se çarpı هفت آردا کسی میزنه 5800 و شو رقم یک 20 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 7 با 22 رقم 7 اکای ابوبکر او شاتا شرینا می نایسین برادرو رقمو را می نایسین شرینا 35 اکای پانشیر 35 اکای پانشیر او شاد 4 اکای وارا جون دو اکای جانوزه گاب نیست اکای جون از اینا پاپالا میکم شیرنا اکای پانشه 35 اختای نولیم اکای جانوزه شد میپارتیم شیرنا اکای جانوزه شد میپارته رقم یک نیسته اکای کی اکای شرف جان رقم یک همه گیری یا که نه اکان رقم یک اکای شرف جون اکای پانشه 35 اختای گاب نیست 35 اختای اکای جون 00 اکای وارا جون 4 اختای 5600 دوری اکای ابوبکر رقم 7 اختای شیرنا 5900 دوری اکای جانزب شد میپارته اکای شرف جون رقم 1 اختای اکای جون 300 روبل دوری اور چک اکای جانزب هم میبینیم اکای جانزب رقم 2 اختای اکای جون 300 روبل دوری کسی میزنه برادر 1800 اوشا مشوریم برادر کرده ایساک شاخی وارا جون 4300 داشتی شیرنا وارا زدگی بدی وای 900 وارا درواری 3400 موند اکا 3400 نه 100 وارا درواری اکا جون وای نوز نه رقم تا درواری 300 300 دینیم 5600 اکا 20 چی اکا 3400 دون 5800 بودم بیادم 400 6000 دوری کی برا جون 6000 خود دوری 6300 اکای
ابوبکر. بو من 5000 تقسیم کردم. 6000 وای وارجون داری 6300 اکای ابوبکر. وارا 5800 بود که معلم. خواهیج گام یا خطوری کردیم در کردیم. نه توری کردم 6000 خرید داری 6300 اکای ابوبکر. کسی میزنه برادرو 1800 اوشو. Ona şu açık ne sokuyor, açık ne şerinar, mirov ne açık. Me bir barudar kartara. Yak dizisi çok şiş. Çok şiş hafta kadar. Şiş hafta. Rakam yak. Si. Rakam 2. Yozda. Rakam 3. 20. Rakam 4. Yozda. Rakam 5. 10. Rakam 6. 21. Rakam 7. 22. Rakam 1 basi. Rakam 1 akay sharaf. O şota şerina. من ایسیم برادر پافتور پاست و پاست اکای پانشیر پاست ما پاست اکای بکر من پاست اکای جانزیب دو برادرم می نیسین رقم معلم پاست کردیم گاب نیست چری نه نیسه واتساپ دا پلوتون روی کنیم کردیم برادرم می نیسین رقم 2 اکای جهانزیب دیگه رقمو خوله شروع نر می نیسین می نیسین برادرم می نیسین یک سه اکای شرف جون 4 5 6 7 خوله برادرو 4 5 6 7 4 5 6 7 برادرو خوله رقم 4 5 6 7 برادرو خوله برادرو رقم 4 و 5 و 6 و 7 خوله شروع نر
Aka bakıcın raftagi çekici raftagi. Aka Xurşed şaş. Omad rahmat brad boş. Gab neyse zinde boş. برادر رقمی 4 و 5 و 7 خوله شیروی نر 4 و 5 و 7 خوشمندم می نویسیم شیروی نر اکا ابرو رقمی 4 اکا ابرو چون رقمی 4 اختای 5 و 7 5 و 7 برادر خوله 5 و 7 5 و 7 اکای نپافتاریم چک هم میپرتیم برادر و دامه که چک ندارم میپرتیم شیروی نر اکای شرف رقم 1 3 اختای 1 نیم حضور داری اکای خورشید چک میپرته اکای ابرور چک میپرته بافتم اکا نگاه کنید اکای خورشید رقم 6 اختای 9 نولیم اکای ابرور شیر اینار چک 7 میکنیم بچه و چک اکای نپافتاریم اما چک اکای ابرور موندگی اکای ابرور جون ادامه میکنیم شیرینه چک همه پارتیم شیرینه بوزی میکنیم میبریم برادر قارتر میرو تو کنی برادر چک اکای ابرور بیاد تمام خوی میکنیم
اکا ابرو جون هم وقتا انتظار شری نار اکا ابرور ها بچه ها داشت کنی اوخی یا تایی تو 10 minut چک پرتوی بچه شاو روز میشه اوخی اکا ابرور هستی دایی فیر اکا ابرور چون که رقم تا پاس میکنی اکا جونو گنی چور اکای پانشه اکا ابرور رقمی چور شری نار وای اکا کی ابرور هم خیلی شما اکای پانشری و کی ایسار کشم خواهد رقمی چور رقمش هم خیلی شما اکا جونو کی ایسار کشم اکای کی پانشه گاب نیست اکا جون رقم چور اکای پانشره 300 میپرته رقم یک 10 رقم دو 10 رقم سه 22 رقم چهار 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 رقم 3 و 7 واره برادرو 3 و 7 خوشمندانی واره می نویسیم برادرو 3 و 7 واره 3 و 7 واره برادرو چهار واره اکای پانشیر اکای شرف رقم یک تواره میدروری اکای شرف اکای شرف رقم یک تواره میدروری اکای جانزیب اکای خورشید واره میدروی برادرو اکای میرزو اکای جانشید رقم چهار واره درادی 900 دوری اکای کی نفرترین 5 واره 5 خوله 5 واره اکای جانزیب اکای خورشید جو رقمش در دروم دا که جون 15 رقم 6 در دروم که مونو رقم 6 نمیدروی اکای خورشید آه 900 میپرتیم اکای خورشید اکای جانزیب رقم 2 واره اکای جون 00 چک شما اگه اکای خورشید چک میپرتویم رقم یک پست یکم خویشمند نباشه رقم یک هم میپشونیم برادر خاطرم میکشیم
جواب نیست اکا جان از میبینیم. رقم یک خوله برادران، رقم یک. خوشمندم می نیستین شیرین نر یک خوله نهصدی وره. رقم یک دهم کس نداره برادران. رقم یک هم میپوشونیم دالشیم میکشیم اگه قرطه. یک سه چور هفت دو سه چور پنج شش هفت پنج شش هفت یک و دو و سه. یک قرطه پس رقم یک. برادران کسی میزنه سه چور کدام 5000 و شا برادران. رقم دو 20. رقم سه 31. رقم چهار 21. رقم 5 12. رقم 6 20. رقم 7 21. رقم 3 با 31. 3 و 4. اکای پنجشیر 3 و 4. رقم یک چی بود؟ رقم یکم 31. 3 و 4 اکای پنجشیر. برادران می نویسین رقم را. یک و دو اکای جموزی چک می پرتیم. یک و دو اکای جموزی. سه و چور اکای پنجشیر. اکای شرف می نویسیم اکای شرف. پنج شش اکای خوبشید. یک و دو بوزی اکای شرف جون. یک و دو گرفتگی آیا رقم هفت خوله اکای شرف. یا رقم هفت خوله برادرم. اکای جانزب رقم یک و دو اختار اکای جون. نول نولیم. سه و چور اکای پنجشیر 300 دوره. اکای خوبشید 5 و 6 اختار اکای جون 600 میپرتویم. یک هفته اکا جون رقم یک گرفتگن اکای شرف جون رقمش هفت خولیه خودش. یا هفت خولیه هفت توقع. هفت اکای شرف جون ایستگه اکای ابرو. تمام اکا جون. اکای خورشید چک میپرته برادر. تمام.
برادر کسی میزنه 1800 خوش شود. رقم 1 12. رقم 2 10. رقم 3 20. رقم 4 21. رقم 5 21. رقم 6 20. رقم 7 20. رقم 4 و رقم 5 واره برادرو، نه صدی واره. خویشمندانی واره می نیسیم برادرو. می نیسیم برادرو، خویشمندانی واره می نیسیم شیرای نه. شش و 200 دیگه دور یکه شرف گم نیست که برادران رقم 1 و 2 و 3 و 6 و 5 خولیان. دوباره که جمزه خوشمند دیگه نباشه برادرم میکشم قرطره. خوشمندو نباشم میکشم قرطره شیروی نه. 3 و 6 ورم او 6 داد به اکای خوکی شرف جون. 6 دا اکای خورشید میدرو اکای خورشید 6 دا اکای خورشید 6 دا میدروی. نه 6 و 3 اکای شرف 400 دوری اکای خورشید نمیدرومده. گفتی اما کی نیست هیچ لحظه یکم وای نشته داری بینگو که وقتی که مکرم برادرو دیگه یک هفته خوشمند نیست. یک هفته محکم برادرو.
میبریم برادر کارترا. 2 3 4 5 6 4 5 6 2 5 6 1 2 3 6 دو رقم کارتوش بردارم. بردا کسی میزنه 4006. رقمی 2 22. رقمی 3 10. رقم 4 22. رقمی 5 20. رقمی 6 10. رقمی 2 رقمی 4 وره برادر 2000 وره خوشمانده وره می نویسیم. برادر خوشمانده وره 2000 شروع نه. برادر 2000 وره خوشمانده می نویسیم شروع نه 2000 وره 2000 وره برادرون می نویسیم. رقمی 2 4 وره برادر 2000 خوشمانده و مرحمت می نویسیم شروع نه. ندارم هر مونده کاش گب نیست اکا جون. 2 4 1 2 3 4 8 9 10 11 12 15 5 رقمی که کارتوشه برادر رقمی 5 رقمی 2 11 رقمی 4 22 رقمی 4 با 22 رقمی 4 اکای پانشیر خوش آتشیری نه می نویسیم برادر رقم رو 3 و 4 اکای پانشیر برادر رقم رو می نویسیم شیروی نه 3 و 4 اکای پانشیر 1 و 6 اکای ابرو اکای ابرو جون چک می پارتیم شیری نه اکای ابرو اکای شرف شیری نه دایفی راستی اکای شرف اگه اون رقم میگیری اکا گیری تولکا 6 آیخته 1 و 7 اکای شرف 2 و 5 خوله 5 اکای پانشیر
رقم 2 خوله برادر، رقم 2. که شرف دیام گیر دو که شرف که ابرو چه کمی پارتنر شد نه. اکا تو چه که اکا ابرو رمضان برادرو کارتر شوریدان میگه. برو ای مو اکا بختوار میبره، اگر دمو پارته بختوار میبره جمشید میبره، نه بختوار میبره اکا. اکا جاموزه بشه اینا رقمو از پرش دیگه بچه و چه یا دمک صبر میکنیم رقمو خولیش ها میگیریم و زی ساکه کنی ابی نیشن حوض میبینیم شاکه که ابرو جون شیرینه حوضی میبینیم بچه و چه یک دو سی یک دو سی یک دو سی شش هفت سوم اکا جانشه رقمی شش اخته 600 رو بلدوری اکای پانچه رقمی 345 اخته 3400 دوری اکای شرف رقمی 127 اخته 3500 دوری کس نمیزنه 1800 اوشا اومگه اکای جانزی رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 12 رقمی 3 با 31 رقمی 3 اکای پانشیر اشتا شیرینه می نیسیم برادر رقمه برادر می نیسیم رقم را شیرینه پفتورو پفتور پستو پست اکای ابرو اکای ابرو 6 اکای پانشیر پفتور اکای ابرو پفتور اکای شرف پفتوری پفتور پس بوشی پس اکا می نیست یک هفت اکای جهانزیب رقمی 2 تمگیر اکای جهانزیب اکای جهانزیب هستی اکای دایفی اکای جهانزیب رقمی 2 تمگیریان هو 2 اکای جهانزیب برابیم بردارو میبریم بردار قطره اکای پانچه رقم 345 اخته کجون 4300 دوری اکای شرف 17 اخته کجون 2900 دوری اکای
جهانزیب رقمی 2 اختار کردیم 600 روبل داری. اکای ابرار رقمی 6 اختار 300 روبل داری. برای کسی میزنه 1800 اوشو یه همینه برادرم. یک دو سه چهار پنج شش هفت یک و دو هفت یک و دو سه و چهار و پنج و شش و هفت. رقم یک 23. رقم 2 20. رقم 3 21. رقم 4 20. رقم 5 20. رقم 6 10. رقم 7 11. رقم 2 با 23. رقم 2 اکای رقم 1 اکای شرف اوشو تشرینا یه نیستیم برادر پفتور و پفتور پست و پست. دو شش پفتور اکای شرف اکای پانشیر می نیستیم شرینا اکای شرف و اکای پانشیر برادرم می نیستیم رقم اکای پانشیر پفتور اکای شرف اکای شرف و پفتور. میبریم برادر قدرم اکای ابرو رقم 6 اختار 9 نولیم اکای 5 3 4 5 اختار 3 و 400 دوری. اکای جهانزیب رقم 2 اختار 300 دوری. اکای شرف رقم 1 و 7 اختار کدوم 400 دوری. کسی میزنه برادر 1800 اوشا. رقم 1 30. رقم 2 21. رقم 3 21. رقم 4 21. رقم 5 10. رقم 6 21. رقم 7 22. رقم 1 باسی رقم 1 اکای شرف و شاطر می نیستیم برادر پافتور و پافتور پاست و پاست. اکای پانشیر پافتور برادر رقم 6 خولی رقم 6 اکای خورشید چک میپارتیم
اکای شرف رقم 1 7 اخته اکجون 5 300 دوری اکای 5 3 4 5 اخته اکجون 2500 دوری اکای جانزب رقم 2 اخته اکجون 0 0 اکای خورشید چک میپرده برادرم میبینیم کارتا رو برادرم اگر خورشید چک میپرده تمام گفتیم اگر خورشید رقم 6 اخته اکجون 1200 دوری کسی میزنه برادرم 1800 رقم 1 20 رقم 2 31 رقم 3 20 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 2 با 31 رقم 2 اکای جهانزی اشتا شرینا می نویسیم برادرو پفتورو پفتور پستو پس 5 پس 3 و 4 رقم 5 خولیه برادرو رقم 5 رقم 5 خولیه برادرو می نویسیم تمام اکای جهانزی 5 و 2 خولیه برادرو 5 و 2 خولیه خوشماندی رقم 5 و 2 نیسته خوشماندی رقم 5 و 2 5 اکای جهانزی 2 اکای شرف اکای شرف 1 2 7 گرفتگی اکا اکای شرف 1 و 2 و 7 باشه 4 و 400 دوری اکای 5 6 3 4 اخته اکا جون 1 و 900 دوری اکای جهانزی 5 اخته 1500 دوری اکای خورشید 6 اخته 900 دوری 1 و 2 و 7 اکای شرف 4 و 400 دوری اکای 5 6 3 و 4 اخته 1 و 900 دوری اکای جهانزی 5 اخته 1500 دوری اکای خورشید رقم 6 اخته 900 دوری
کسی میزنه برادر 1800 اوشو 3 4 5 6 7 1 2 6 7 1 2 رقم یک خمستی گاب نیست اکا جونس خشم دکا 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 21 رقم 5 11 رقم 6 21 رقم 7 31 رقم 7 با 31 رقم 7 اکای شرف خوش شد برادر می نیسیم برادر پافتور پاستو پاست اکای خمستر تجکی خشم دی شیرینه خشم دی برادر میگیریم تا این رقم های خود همه خود میگیریم شیرینه رقم 7 و 31 گیری خوش شد اکای پانشه پافتور اکای خوشه پافتور اکای جانزه پافتور اکای چانسمه اکای رحمیجون اگر انجام سویا کارتا 300 روبل ویگریش 1800 شیرینه 5 دو گیرست اگه اکای جانزه اکای جانزه او 5 دو اکای جانزه بای 900 رو داری اکای خوشه ششش پافتور 600 رو داری اکای خوشه شش اخته 600 داری اکای جانزه 5 دو اخته 900 داری اکای پانشیر 3 و 4 اخته 300 داری اکای شرف 1 و 7 اخته 5 600 داری کسی میزنه 1800 و شوشه میبریم برادر کارتا را رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 رقم 4 11 رقم 5 10 رقم 6 21 رقم 7 22 رقم 7 و 22 رقم 7 اکای شرف او شاط شیرنا شرف رقم 7 و 22 می نیسیم برادرو پافتورو پاستو پاس می نیسیم شیرینا پافتور 300 دوری پافتور دوری اما پافتور هم برادرو
میبریم برادر قطر رو. یک دو سه چهار دو سه چهار دو سه چهار شش. رقم یک 21 رقم دو 12 رقم سه 10 رقم چهار 10 رقم پنج 21 رقم شش 11 رقم هفت 11 رقم یک و رقم پنج وره برادرو. رقم یک و رقم پنج رقم یک اتی رقم پنج چسبید. سوزای کاکا جون نشون دو سوزای خوشی جون سوز شد. سوزای خیلی نشون دو سوزای که چور وره اکای پنج شیر اکای خورشید میدره وره در پس اکای خورشید اکای پنج شیر وره در میدره اکای پنج شیر اکای پنج شیر وره در میدره اکای پنج شیر اکای پنج شیر درم در اکای جهان زب میدره رقمی دو دکم برادر اگم خوشمان نیست شیرین نه نه شش چک قب شش یک و پنج چهار و پنج یک چهار پنج شش گاب نیست ها زکرون چه کمایی کنم 200 روبل گه اکای پنج شیر هم میپاته هفت دوباره گاب نیست اکای همه ندونم شیرنر هفت اکای شرف جوندم وره رقم دو و سه خوله برادرها دو و سه دو و سه خوله برادرها دو و سه دو و سه برادر خوله شیرینر دو و سه خوشمان نباشم اختا میکن دو و سه شیرینر یک چهار پنج شش هفت یک پنج شش هفت یک پنج
شش هفت یک و دو و سه و شش در رقم قارتاش پست اکای شرف رقمی یک وارده هفت وارد رو یک جون پنج سات دوری اکای خورشید وارده نشین نول نولیم که سات دوری سات دوری و پنجه رقمی چهار تا وارد رو یک جون گاب نیست اکجون گاب نیست اکای پنجه رقمی چهار تا وارد رو نول نولیم پنج اکایی شرف رقم یک دوره هفت وارد رو پنج نه سات دوری کسی میزنه برادر 4000 اشتباه 300 دور یک خوشیدون رقم یک 12 رقم 4 5 دا کی در اومده گیجه 5 دا که 5 وارا بودم رقم 4 11 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 6 با 20 رقم 6 اکای نپافترین آشا تشویر 4000 برادرم می نویسین رقم ها اکای پانشیر پست اکای خورشید 30 اکای جانوزی 5 برادرم می نویسین رقم رو شیرین نه یک و هفت اکای شرف چهار شش اکای نپافترین برادرم می نویسین خوشمانده رقمی 46 رقمی 2 خولی های 5 300 دوری که یاموزه 5 درودی اکا رو رقمی یک ها گرفتگن رقمی 2 خولی اکا جون اکا روجون دار آونه که چکا پارتو شیر ناش داد نکنیم ترانگی و دفعه کیو دفع دیلی بار پارتو اکا چکا دار آو کارتا را کشم شیر نه رو چکا اکا ابرار اومدن بردارم و کارتا را میشویم
میپریم برای قطرم. یک دو سه یک دو سه چهار پنج شش دو سه چهار پنج. کنی پتن 400 اخته 400 اکه ابزار 2 اخته 600 دوری اکه خورشید رقمی 5 رقمی 4 خورشید رقم 3 اخته اکه جون 00 مکه 15 5 اخته 00 مکه شرف 1 و 7 اخته 5 300 دوری کسی میزنه از او 84 آمد که رقم 1 20 رقم 2 12 رقم 3 31 رقم 4 10 رقم 5 11 رقم 6 10 رقم 7 21 رقم 3 با 31 رقم 3 اکه خورشید اشتاد اکه جون می نویسیم برادران اکه خورشید 70 اکه ابرون 70 اکه شرف 70 1 و 7 2 اکه هزار 3 اکه خورشید برادران می نویسیم برادر رقم 4 و 5 و 6 خوله شروع نر 4 و 5 و 6 4 و 5 و 6 خوله برادر 4 و 5 و 6 خواهشمنده 4 و 5 و 6 4 اکه خورشید 1 و 200 5 و 6 خوله برادر 5 و 6 اکه شرف در واتساپ نویس شیر نویس واتساپ بود برای مدن نمری کارتت هم نویس 50 اکه سمی سوروب شیر نه 600 میپاتیم رقم 5 6 اکه سوروب میگیریم که اکه سوروب چون 600 میپاتیم
300 روبل اکا جون بگیریش 1800 اکا میگیری اکا سورو 5 6 نه شما اکا بکر شما شیر نه اکای سهراب میگیری 5 6 اکا یا که نه اکای سهراب نگیری در فروش میمونو کارتو را رقم را شما اکا بکر شما شیر نه اکای سهراب اومد اکا بکر جون یا دمک صبر میکنیم خالی شد خود دم میگیریم اکا جون رقم 1 12 رقم 2 10 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 رقم 5 رقم 4 5 و 7 واره برادرو خوشمندان واره می نویسیم خوشمندان واره می نویسیم برادرو 4 و 5 و 7 واره شروع نه دوباره پاس خوشمندان واره می سامانه بزرگ همون کارتای کالودارم کالودار چیه؟ که نفهمیدم گفت вообще такая سمندر رقمی خوشمندی واره درو نیسته برادر ما درو میشه که یعنی درو اکا بکر درو واره درو میشه که پاس کدگان رقم رو 3 پاستا 2 پاستا اکا جون اکا بکر کدومش نمیتره اکا بکر یک واره اکا شرف
Aka Sharaf Jun 700 ruble dori 200 دیگه میپارتیم اکنون. سلام علیکم سوزی مالی میشه شکرونه الله خوش آمدی اکای روما. اکا بکر ندروم ادی اگون تبارا 4 5 7 بارا. اکا جانزه 3 بارا. 11 سال میپارتیم اکای شرف 200 دیگه. یک پاست 3 4 5 7. اکای شرف پاس کرد برادرم. فهمیدم خواهد سرودم 5 آیتیه 4 اکای خورشیده 7 اکای شرف هست 3 اکای جهانزه درمارگل چکشم میبینیم میبریم برادر قطر. اکای جهانزه 3 دروی اکای جون چک همه پارتیم شیری نر. اکای جهانزه اکای جهانزه بختنی گداریم اکای جهانزه اکای جهانزه دایفی راستی اکام اکای جهانزه شیر نه دایفی راستی.
Aka Jonzeb naomadı Aka Jon çekir. Çek can roy ki Aka Jon. Varım ki Aka Jon naomadı çekir. Aka Jonzeb Jon naomadı şer nar. Yani ma var arame kaşmaka Jonzeb ki mardum da der işte Aka Jon çekir naması da. Çor panç haft çor panç haft yak se çor kaç ne da dozda. Yine na omad ko akam. Aka Jonzeb çekir na omad şerine. Aldırab çek Aka Jonzeb omad şerine kartar aysar. Ama kaya aldırab mekinim mekaşım. Kas hemez ana bardaro. Çor panç haft. Panç haft se çor. Dur se çor panç haft kaç ne. Se rakam pasa kartoş. Kas hemez ana 2400 rakami se. 20 rakami çor. 22 rakami panç. 10 rakami haft. 20 rakami çor ba 22 rakami çor akay khurshid oshota. Men aysen barodaro rakamura. Şeruna rakamura men aysen barodaro. Rakamura men aysen şeruna. Akay khurshid se. Men aysen barodaro rakamura. Dub hafta. Aka Jonzeb çek domada bu da se var aka bir dro var abnu Aka Jon du çorsa da aka khurshid zadagi şerinar. Aka Jonzeb çek domada bu da Aka Jon dro vardım video bu tamoşo keyfi ra Aka Jon. Bu nagu ki xewxe. برادران خویشمندان مرحمت می نویسین رقم خولی بچه اوچا رقم خولیان 7 akay şaraf 1.45 خولی برادرو 1.45 Akınay da Akacun çek doma da Akacun zebcun şerine droğarında rakam ise de guftum bu elin kadın Akay Khurshid girift ve girişe. Aradaro me neysin rakamura şerine rakamura me neysin. Rakamura barodaro me neysin.
Akay suru rakami 6 adroari akajon 00 akay abro rakami 2 adroari 00 akay sharaf rakami 7 adroari 400 rubl dori akay khurshid rakami 3 adroari akajon 3300 dori akay firdavsjon rakami 145 kholia rakami 145 300 rubli aka 300 rubli akay ki akay jonze ba یک اکای جانزیب رقمی 4 و 5 خوله اکای کی گاب نیست 3000 دوری اگنی اکای خورشه رقم یک اکای جهانزیب اکای جهانزیب رقم یک گرفتم تشیرینه اکای کی سوروب گرفتگیم رقم 6 اخته شیرینه رقم 4 و 5 اکای کی فردوس میگیری اکای فردوس اکای فردوس جون رقمی 5 خوله اکای فردوس رقمی 5 خوله اکای فردوس رقمی 5 چورا اکای شراب کدید اکای کی فردوس رقمی 4 پیش هستد اکای شرف نیستگی شیرینه رقمی 5 خوله میرسد تمام اکا جون
اکای فیردا رقم 5 اختای 300 دوری اکای ابرو رقم 2 اختای 00 اکای سوراب 6 اختای 00 اکای خورشید 3 اختای 3000 دوری اکای جانزید رقم 1 اختای 00 اکای جون اکای شرف جون رقمی 74 اختای اکای جون 100 روبل دوری کس میزنه برادر 1800 اوش شود میبریم برادر قارتر یک سه چهار پنج شش هفت یک دو سه یک دو سه چهار رقم 1 10 رقم 2 10 رقم 3 22 رقم 4 11 رقم 6 رقم 5 12 رقم 6 21 رقم 7 3 تا 10 اوشا تا ترینکا رقم 7 اکای شرف جون اوشا تا شرف می نویسین برادر رقم پفتور پفتور پستو پست برادر رقم رو می نویسین شروع نه شروع نار می نویسین رقم رو برادر رقم رو می نویسین بچه و چه پس اکای ابرو چانسونه 300 روبل اکای روخی روی سفید 300 روبل بگیریش 1800 ابرو رقمی 2 ابرو رقمی 2 بوده کم پفتور رقمی 2 هم بگیری اکای کی اکای جهانزیب دایفی راستی اکای جهانزیب اکای جهانزیب ویفیر داستی اکای جون میگیری رقم یو که نه اکای شرف ویفیر تا پیش که اکا با بوزی که اکا جون اکای شرف جون ویفیر تا پیش کشید اکای شرف ویفیر تا شیر نه پیش که اکای شرف ویفیر تا شیر نه پیش که یک وقت اکای شرف رقمی 4 خولیه برادر اکای جانزیب نیست بفکن رقمی 4 برادر خوب با خولیه رقمی 4 برادر خولیه بچه 5 چورکی رقمی 5 خولیه برادر رقمی 5 رقمی 6 کی بود اکای سورو متر بیستو 2 3 اکای خورشید 4 و 5 اکای و فیردوس 1 و 7 اکای رقمی 6 خولیه سلام اکای چانس می 300 روبل اکای کی
300 روبل اکا جون. رقم 6 خوله فقط رقم 6. بابا چی گفت؟ تمام اومد اکا اومد. رقم 6 خوله اگه خویشمن نیست رقم 6 دا. اکا عبدالخلیل اومده خودت اکا. نه بارا نیست اکا کی. بارا جون بارا نیست شیر نه. اکا شرف رقم 1 هفته اخته اکا جون 1300 دوری. و اوجا اکا سوراب جون سیاد امک صبر میکنه رقمو پرش اکا. اکا خوشه رقم 2 3 اخته اکا جون 2400 دوری. اکای فیردوس رقم 4 و 5 اخته اکا جون 00. اکای نپافترین رقم 6 درواری اکا جون 3400 داشته اکا جون 3100 دوری اکا. بالای 5000 از وای کرده. رقمی 3 اومده کی. میبریم برادر قاطر. یک دو سه یک دو سه یک دو سه. رقم 1 12. رقم 2 11. رقم 3 20. رقم 4 20. رقم 5 10. رقم 6 21. رقم 7 11. رقم 6 با 21. رقم 6 اکای نپافترین خوش شد اکای می نیسیم برادرون. رقم 3 پافتور 2 پاس. این اکای کی سوراب 2 گیر اکا جون.
سه اکای وای اکای فیردوس پافتوری اکای فیردوس اکای گرین خیره Efir akacun sat faiz var ku ma da panç akay vay Firdevs akay Firdevs çekme parti akay Şaruf Cun rakamı çanda ve akay Şaruf amu vay taka Abdul Halil efir ta 720 damun akacun vay sa şahcan devam khelu bu efir dro khire aka 720 damun bir rangi oyuna nişon met aka Hakay Şarofcun efir ta peş ki hakay ki efir ganda kafu hakay khurşe hakay vakt işte ne de mümkün abi siyaz bu hakay khurşe cun ne bir şey ne hakay şaşmamadaki şi hakay ne paftarin ne sur ku şaşın hakay surop khudda nol nol makana katkıdan nol nol hakay Şarafcun da efir asti hakay Şaraf hakay şu hakay Abror sesadır bul parta hakacun hakay Şaraf paftora rakam odiyor ki ne yakan okan nesi da efir ta peşka hakay efir ganda kafuy boda hakan ya pol peşka efir رقم 2 خوله برادر و رقم 2 رقم 3 اوکی خورشید 202 رقم رقم 1 اکای شرف 700 رو برداری 2 اکای فیردوس 2 5 میشم Kafirda 2 5 اختای 300 دیگه میپارتیم آکا ابرور چک میپارتیم آکا جون چورا گرفتگی Akay Abror çekme parti diyama dakip Akay Sirocidin Halicon ya de Akay ki Firdavscon peş ayta Akay Sirocidin es Akay Sirocidin kaparta Akay Sirocidin nedir rakam taminus kadın Akay ki Şarafcon 700 رو بلگمون Akay Sirocidin da efirasti خوندگی Akay نایستگی Akay Sirocidin apı hizbay nakadin Akay Sirocidin da efir asti akacun rakam 2 yakın khır naystagi megiri yok ki Akay Firdavs zatin Akay Firdavs'un voki bola bir peş akhir Akay Sirocidin naystagi bara nava şerine cevap nadosu da Akay bir an du akhir devam ekne Akay Tamam Akay ki Firdavscon 2 ay khitay 5 2 ay şerine anlaşa hiç gavnesta hiç gavnest şerine akhir Akay Surocun 6 ay
Akay Sirojidin John بعد همین بگیریم تا Akay Sirojidin شعر اینا را که عطوه ندادی Akay وایدا فردوس گرفتیم شعر اینا دو سه چهار پنج شش هفت یک دو سه یک دو سه چهار پنج شش هفت برادر کسی میزنه 1080 و شما چکی Akay کی را بینم 300 Akay Sirojidin John چکی خطا اومده گل اید کن میگیرم هو تمام رقم یک 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 23 رقم 5 21 رقم 6 11 رقم 7 11 رقم 4 با 23 رقم 4 Akay Abrorjon çek dostur olmadı gel ya bu bist. Oz ya minut barodaro. Rakam çora. Akay Firakun Abror Ayman minus kan neyse Kani az imam etni okuyakacağım. Abror Ayman minus kan Abror Khurshid neyse nisko. Tamam akacağım ne çek diyeceğim Agnese Akay Khurshid agane ayta 1800 مونده شیرینا نه من میدونم که Akay Khurshid نیستگه چند پول دارم Akay Sharaf John 700 روبل داری akacağım Akay Abror Vigrish Akay Abror ay barudaro ma didagim ki çad Akay Abror نیستگه danım Akay Abror ay çekşen apartay gund Akay Khurshid من نیستگی تران نخوندم barudaro می نیستین رقم را 3 پافتور رقم را barudaro می نیست Akay Sharaf John پافتوری پاستی شیرینا یا کاف Akay Sharaf چور Akay Abror Okay. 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 Khurshid رقم istiyor. Okay. Sharaf. رقم 7 Okay. Abror. Abror. رقم 4 Okay. که خورشید رقم 3 تا آیخته 1500 دوری Akay Abror رقم 4 آیخته یکجون ترام 1500 دوری Akay Sharaf رقم 7 آیخته 100 روبل دوری Akay Firdevs 52 آیخته چک میپارتیم یکجون رقم 6 Akay Sirojidin رقم 6 خوله گرفتم تا Akay Sirojidin رقم 6 خوله گرفتم اکم Akay Sirojidin رقم 6 خوله اکجون گرفتم تا گذشت اکا اومد اکا Akay Sirojidin اومد شیر اینا رو اومد اکجون اومد بچه بچه Akay Sirojidin رقم 6 اخته Akay Sirojidin افیر تا پیش که شیر اینا افیر تا پیش که بچه بچه Akay Sirojidin هستی اکم افیر دا
Aka Sirojidin rakami şaşa daxıdır naysagim akacum. Efir tuna peş ne iltimos. Şaşa naysagim şaşa aka şaş. Aka Sirojidin rakami şaşa naysagim ta şeri nar. Efir tuna peş ne barodaro iltimos. Efir tuna peş ne meşava. Gab ne sakam. رقم یک 20 رقم دو 11 رقم سه 20 رقم چهار 10 رقم پنج 20 رقم شش 22 رقم هفت 11 رقم شش اکای سیروجیدین اوشاوتا شرینا 1800 دور یکا جون برادران می نیسین رقم را شیروی نار رقم را می نیسین بچه او چون اکای خورشید هفتور اکای ابرور پفتو اکای شرف رقم یک آیا رقم هفت اکای شرف جون چک می پارتیم شیرنا 100 روبل دور یکا جون چک می شش پفتور اکا عبدالخلیل هستی ده فی پفتور 600 خود دکا می پارتوی رقم یک اکا کی شرف جون پس که اگر رقم یک خولیه اکا سیروجیدین رقم یک هم خولیه برودار میبریم برادرم و رقم یک هیچ که نگرفتم اکای خوشه رقم سه اختای 1200 دوری اکای برو رقم چهار اختای 1200 دوری اکای عبدالخلیل اکی اکای فیرداز 5 ده اختای اکجون چک میپاتیم اکای سیروجیدین رقم 6 اختای اکجون 1500 دوری یکا بگی اکا 1200 دوری اکای سیروجیدین یک شش اختای اکجون 1200 دوری اکا مدا اکا عبدالخلیل اکای کی اکای شرابجون رقم 7 اختای اکجون 00 اکای فیرداس رقم 5 ده اختای اکجون 00 کسی میزنه برادرو 1800 شد میشه اکجون جوی خولی میشه اکجون امجا استاد جوی خولی میشه چک تا پرفتمون اکای اسلامی دین شهر نه چک تا پرفتمون میشه اکجون رقم یک 20 رقم دو 21 رقم سه 21 رقم چهار 11 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 2 3 ورای برادران صدی ورا خوشمندوی ورا می نیسین صدی ورای برادران
خویشمندای ورا می نیسیم برادرو. 4 ورا دا پاس. 7 پاست. ترویا گوشه. Ака Исломиддин вара медрои шерна вара н сади. Як вара. Акай Орҷинзобод 4-6 вара. Гир вара да. Гап нест Ака Орҷинзобод хуш омадӣ шерина. Хуш омадӣ. Акай Сироҷиддин 300 дорӣ. Номем. Акай бро пасте. 200 дорӣ. Акай Шараф пасте номем. Шарафин 3 варада 200 дорӣ. Шималин брат, гапат надорум акаҷон, ман рафтам кор. Гап нест Акай Шарафҷон, то хурда биё акаҷон. 57 вара вараҷон. 1800 вараҷон хеле мепарти 1800 Акай Орҷинзобод. Акай Орҷинзобод мепарти. Малин ношиди аймара намехонем. 4-7 вара. Ма тра аҳмият надорам охи ношиди лицои безеба неро. Зинда боша акаҷон, то охир биё ҳам хизмат шуд, ҳамин ватсап навиштам дидакам. Мебарем бародару қарта. 1 2 3 4 5 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7. Акай вараҷон. Рақами 57 рахтаи шерина 00. Акай Орҷинзобод. Рақами 4-6 рахтаи акаҷон 300 дорӣ. гузашт муаллим омад акаҷон омад. Бародарам мехонам ама дар эфир боше касе медана 5800 шавад. Мекушонам қартара. Рақами 1 22. Рақами 2 10. Рақами 3 11. Рақами 4 22. Рақами 5 20. Рақами 6 10. Рақами 7 21. Рақами 1 ва рақами 4 вараи бародаро 2900 вара шерои нар. 2900 хоҳишмандои вара менависем. 2900. 2900 хоҳишмандои вара 1 Акай Сироҷиддинай. 4 Акай Орҷинзобод. 5 вара. Вай бе варвай маҳкам кунем. 1-4. 1-4. 5 вара. 3 пас Акай хуше 6 вара. Акай Орҷинзобод. бародаро хоҳишманди рақами 2 3 7 вара 2900 шерои нар. апеш ака 2 3 7 бародаро холия хоҳишмандои вара менависем. 2 3 7.
برادر خویشمندای ورم می نویسیم. ورا جون کتخرت 5 ورا دوم 0 اکای اورین زوبوتم 0 چور ششش دواره خویشمندای ورم می نویسیم. شیروی نر خویشمندای ورا خویشمندان نباشه برادرها پول جمعش میکنیم. رقم 1 4 5 7 4 5 6 7 خیلی برادرها گاودن اکا بخواهی کنم مادا حضوری نمیکنم اینجا اکا جان قرطه شوریده اکا نیپافترین سیور اکا نیپافترین چور ساعت دوری کنه که اکا جان رسمون سیور همه دوریم اکا جان حضور دیگر میمونم. اکا اورین زو بود اکا میوای وارا جون اکا که بودن 500 میگه اکا کی میکنی میکنه 500 کی اکا اکا کی ما نپرسو که اکا نمو اکا کی پرس رقم 2 7 همه خیلی ها یکو سه تا دوم اکای گوش سه اکای ها چور شش یک چور یک دو سه چور پنج شش دو رقمی پاس اکا چند تا دوم سه تا برادر کس نمیزنه 12,000 12,000 رو شما برادر معلم ایاتون نمیبروره معلم ایاتون نمیبروره که پول است معلم رقم 1 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 12 رقم 3 با 21 و شاتاکای نپافترین می نایسیم برادر رقم رو چور پا اکای بارا جون سه اکای خورشه سه پافتور پانصدی دو سه را گرفتون چور و پنج سه اکای خورشه اکای که خورشه جون سه گرفتگن یک گیرم تا اکا جون اکای خورشه یک گیرم تا اکا دو شش تمون سه اکای خورشه داد یک اکای ابرو هفت برادر خوله هفت برادر رقم 7 خوله شیروی نه رقم 7 7 خوله برادر 7
هفت بگی سراج‌الدین گام نیست برادرها کسی چک نداره چک میپاتیم شیرو اینا برادرها چک هم میپاتیم شیرو اینا اکا خالی جون نمیگن اخی مردم 500 در روزی نیست شیر نروخی اکا برات گرفتیم در چور و شش اکا اورجین زوبات خود دا وفکن رقم رسیدگی نیست اکا اورجین زوبات نویستگی نیستی اکا چانده بودی 500 یا نه 300 اکا اکا اورجین زوبات جون رقم نویستگی نیستی اکا جون اکا اورجین زوبات شیر نر رقم رسیدگی نیست خود دا اکا جون اکا خوشت سه خود دا گرفتگی مکن ساد دوری اکا شرف بس که اکا برو رقمی یک خود گرفتگی شیر نر نه ساد دوری اکای عبدالخلیل رقمی 26 اخته اکا جون چک میپارتیم اکای سلوجیدین رقمی 7 رسیدگی ها اکای سلوجیدین رقمی 7 اخته اکا جون 0 نولیم یک 4 و 5 اکای وارجون اکای وارجون چک میپارته کتی اکای عبدالخلیل پارت افتم اکا جون وزیا مینود جده چکی اکای اکا خیلی رقمی اکای فیدال رقمی 6 و 2 اخته اکا جون 400 دوری اکای وارجون رقمی 4 و 5 اخته اکا جون 600 دوری اکا کس همه زنه با چک پارتم جون نه پروسا ناو دیدم پروسا سوکتو کردم بعدی واره هم همین ایسا هرخیلا میشه داره رقمو واره هوای نه اهمیت ندارم ناو دیدم که اومگه اکای اورجین زوبوت هم اومد نویستم چی شد موز یک اکا اورجین زوبوت خود نویستگی شیر نروخی رقمی خطا پیش اخیر وارجون نویستگی اکا اورجین زوبوت اینا بعد همین میگیرم تا هیچ گام نیست نه هیچ کی همه قریب پاشتی واش دگه اکا نوز خود دا میگیرم میشه اکا قیام پوزیدو سلام علیکم جو هست هازی میشه اکا قیام جون شیر نه هازی میشه اکا اورجین زوبوت یاد اماک صبر میکنه اکا شما موزینگارای خالی وای اکا جون صبر شما صبر کدامت نشیر نه هازی میگیرم تا اکا اورجین زوبوت شیر نه هازی نمیخوره دا میگم اکا جون بوزی میکنه اکا کالی لایک جوش دا قبل دی لایک جوش دا گاپر ندارم اکای مهرب جون شیرینا گاپر ندارم مالا اکا اورجین زوبوت شیرینا باز میگیریم تا شیرینا یکم جوی باش نیست اکا جون 1 2 3 4 5 6 7 1 2 3 7 1 2 3 4 5 6 7 رقم 1 21 رقم 2 21 رقم 3
ده. رقم 4 20. رقم 5 22. رقم 6 31. رقم 7 30. رقم 6 با 31. رقم 6 اکای فیردوس. می نویسیم برادر پفتور پست و پست. برادرم می نویسیم رقم رو پفتور پست و پست. اکای خورشید پفتور، اکای ورجون پفتور، اکای فیردوس 300. با نام کی یک. اکای ابرو رقم 1 اختار کدوم. اکای سروجدین رقم 7. اکای سروجدین بازی میکنی اکای یا که نه؟ اکای سروجدین بازی نکنی دا اکای کی میتیم رقم تا؟ اکای اوجین زوبو دا پفتور. اکای اسلامیدین مرودالی. اکای سروجدین اگسون اکای سروجدین رقم 7 تگیرستگه 00. اکای اوجین تو باش مالیم براد رقم 7 تگیرم تا اکای اوجین زوبود. اکای اوجین زوبود رقم 7 خولی ای با چک نداره اتوی ندوستو در رقم 7 تگیرم 4 اگید 4 6. اگانی یادم اکای اوجین زوبود صبر میکنیم هوید میگم در واتساپ میشه اکای یکی در فیلم نباشیم. میشه اکا جون 1000 دوری در اومدگی افتاده. میبریم برادرو کارترا رقم 7 برادرو خولی رقم 7 اکای کی اسلام چک دومگه 7 تگیرم تا اکای اسلامی دین اکای اسلامی دین رقم 7 تگیرم تا شیرنات اکای اسلامی دین هویا نه یا تنه سر رقم 7 خولی گیر تمام. گاب نه ساکا جون رقم 7 اکای کی اسلامی دین چک دومگه اکا جون 00. اکای فیردوس رقم 6 دو اختا اکا جون 1600 دوری. اکای ابرو رقم 1 اختا 600 دوری. اکای خورشید رقم 3 اختا 600 دوری. گاب نه ساکا جون گاب نه ساکا و جون زوبوت زنده باشی. رقم 1 20. رقم 2 11. رقم 3 11. رقم 4 30. رقم 5 21. رقم 6 21. رقم 7 10. رقم 4 و 5 رقم 4 و 5 که ورجون رقم 4 و 6 ورجون اخته که 4 و 5 اکای خورشید پفتور
4 و 5 پافتور اکای خورشید 3 اخته 300 دوری اکای وراجون 4 و 5 اخته 1200 دوری اکای ابرو رقم 1 پافتوری پافتور 300 روبل دوری اکای فیردوس اکای فیردوس جون همون کامیرا تا 720 دام اکا جون 100% با فیلم نخود دام خیلی اکا اکا اورجین زوبود رقم 7 پاس کده که اکا قیام اکا قیام جون تو اکا چک تا دا واتساپ روی که ما رقم 7 اخته اکا جون اکا اورجین زوبود بود رقم 7 اخته اکا جون 700 روبل دوری اکای البخاری رقم 1000 روبل دوری اکا پافتور گاب نیست برادرو همه پافتور شروع نار رقم 7 اکا اورجین زوبود رو چک تا اکای کیونجون دا واتساپ روی که وای دا اوجا 5-6 کس چک کارتگه نمیخشتگی اکا جون دا واتساپ روی که برادرو همه دا واتساپ روی کارتگی روی کنم و اکا جون دا واتساپ روی که اکا کیونجون بینم با خوبه اکا جون داده سمپل نیست خیلی اومدگی باشه واتساپ نمیبره باید یا صاحب واتساپ اختا کوفتان دنمیشون باشی برات گفت ندارم اکا اورجین زوبود زنده باشی شیرینا اول شما زنده باشی شیرینا میبرم کارت را یک رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 رقم 2 با 22 رقم 2 اکای فیردوس خوش شد همه نیستیم برادر پافتوره چهار و 5 پافتور باراجون شاید دوری اکای خورشید پافتور 0 اکای اورجین زوبود 7 پافتور 400 دوری اکای ابرو پافتور 0 اکای فیردوس پافتوری اکای فیردوس 2 چش پافتور خالی تش مرد خالی تلش مرد اکای ابراهیم خالی تلش مرد خودتی که بازی داری چی اکای ابراهیم اکای ابراهیم جون اکای قیامالدین 3000 اومد اکای قیامالدین جون 3000 اومد قاید میکنیم در اینجا نونتا همین جو کشید میگیریم تا اکای قیام میشه اکای قیام جون اکای قیام 3000 دوری اکام اومد اکای قیام جون اومد کتیم های باش خالی میشه یک باش خالی میشه اکای ابراهیم جون بیا اگرین جوش در یکم کسیدگاه دروریم وی گریشه در جمعی نیسته میسته اکا جون 2800 دور اکا جون یا جمعی نیستیم تا با اکاونت خودش ندرویا اکا گیر پافتور اومدم تلت مردگی بود اکا کی اومدم تلت مردگی بود اکا اکا ابراهیم دا پیش تاید یک تلفن یک همون چشا اکا جون وای اکا ابراهیم دا گرفتان گیرم اکا عبدالخلیل نمی اکا ابراهیم وزی نویسکو یا اکا ابراهیم هم همین بازینگر کانال مو ایو روز اکا وزی هوای که میسول یکی مره تلفن یکی همون وای شوا دا هوای با گرفتان گیرم یکی نویسا
گاب نیست اگانی تلفن بود اکای ابراهیم دم میگیرم شد. تمام اکای ابراهیم دم مفکوس چیدیم که اکای خودت ها گفتی اکا جون. آشف الو او شیف میشش کرونه الله باشدیم چیه چی خاله ده چیه نمود نول سه نول سه چی خاله اول رقم یک دو رقم دو رقم سه 21 رقم 4 21 گام نیست رقم جایی که موجود میفهم رقم 5 مال خاکا 3 تا 10 رقم 6 31 رقم 7 20 رقم 5 با 3 تا 10 رقم 5 ورا اشاتا شرینا می نویسیم برادرو اکای خوشید پاست اکای ابرور پاست او پافتور اکی اکای اوریزوبو یک کسه یکون چه میگیره اکا جون یو کی اکای قیام دا بتیم چور پان پافتور اکای اوریزوبو هستی شرینا اکای اوریزوبو ارگاش بو یک کسه اکای اوریزوبو دناریه اکای ارگاش بوی رقمی یک سه اخت اکای ارگاش بوی یک سه هفت پنج دو اکای اوریزوبو دو اسپید نکردی اکای اوریزوبو افیرز قفای چی اکا اسپید نکردی افیرز قفای اکای اوریزوبو Ayşe'nin gafına durun. Aka adı Halil Paftor bu. Aka adı Halil Paftor'u tı. Aka adı Halil Paftor'u şerina. Aka adı Halil. Oo. Aka adı اکای گاجبو رقم یک گیرم تا اکای گاجبو رقم سه اکای اوریزوبو دوای کرگیم شا پیگلاشات کرگیم اکای یرگاش شرینار شاس بیدیستا اکای اوریزوبو اکای خوشید پاس کرد پاستا ایبراتون تو بزن کنیم نما میدونم اکای ارگاش ختم میدونم اکای وارجون رقمی 45 پافتور 1800 دوری اکای ابرور یکش پاستای برادرو اکای فیردوس 62 اخته اکا جون 1600 دوری اکای اوریزوبود رقمی اکای اوریزوبود جون یک کنگای که او تاش پاس کنه با رقم گیرم تمشا کن اکای اوریزوبود آخی باید از یاری قانون گیریم این مردک بشه نویسته که خودت میدون این ماده کارتا میدونم برا گاب نیست اکا ست فویده اکا اوریزو با جون شیرین نری الله میشه کم زنده باشی خودت یاد میفهمده میشه برات گپت ندارم اکا جون اکا اوریزو بود رقمی 7 اخته اکا جون 100 روبل دوری برادرو کس همیدانه 1800 او شود یک دو سه چهار پنج شش هفت یک دو سه هفت یک دو سه چهار پنج شش هفت رقم یک 11 رقم 2 20 رقم 3 10
رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 4 با 22 رقم 4 اکای وراجون o şahata şerina bardarım ben aysen paftoro paftor pasto past اکای شرافجون خوش اومدی الو اولا با نشناختم اکای خالی یک 600 دیگه موندگی از پافتور کنی 1000 میمونه اوه زد یک 600 چه اوکی یک 800 400 همینست که 200 600 چون که یک 600 میمونه اوکی دو رقم بزدوری اوکی اکا اوک گوش که اکا خالی دماغ مرا گوش که 400 داشتی گوش که اکا 400 داشتی زد یک 800 400 که 200 میشه اکا 200 6 اوه razor 600 mu نداف نازا بویدود اینی نیش از دو رقم گرفتی بویدود 1000 موند گفتی وای گفتی رقم گیرم ما گفتم که خرج بیا دو زا گرفتی 1000 داگه کجون زدی 200 شد بر بویدود یا کجون دا باید دو بر زدگی یا بر بویدودگی دو یا بر بعد زدی یا بر با 6 3 تا 10000 اگه کجون یا کم شینه یک 600 تا تی 200 میشه یک 600 ش اینه 1000 موندگی با یک با زدی نه 1200 خوش کردم اکا 1000 با بوی دادی بعدی یا بر زدی بوی دادی با یا بر زدی بوی نه بوی دادی نه از یک پافتور میکی پاس میکی شخصت میدونه که حساب کنم که ویدیو تموم شد از 1600 داری 200 بده تا گرفتی 1600 نه که آبشی 200 داشتی از این در رقم بوی داد که رقم 4 زده که مال گاو نیست که مال اگر گاش بوی دای اکای کی اورجینزو بود دای فیر باشیم و دگیر کرومی هفت خولی شگی گاو نیست اکای کی اورجینزو بود بعدی اکای و عبدالخلیل پاس میکنه اکا جون 5 6 دیار داخل میگیرم اکا دو بار بوی داد بعدی زدن من این دو زدم اوه نه دو بار زدی 1800 زدی اکای کی وراجون 600 داشت نیست که 1800 داشتی نه بو 1800 زدی یه بوزی اکا 100 فویزه اکا که اون که خطا باش دیگه بخشی شیرین اکان تبادی این خلیل پاس یک و هفت اکا که گرفتگی اکا شرف جان از رقم خولی ندارم اکا جنزو بود رقمی هفت پاس کرده که اکا جنزو بود اکا جنزو بود دایفی راستی اکا جنزو بود
شرینا نه هفت هخته یا خیلی دفعه هفت دقیقه شرف دمی دفعه که کی پاس میکنه دو شش دوش داخل میکنه میشه که اونجا بود هیچ کی نمیتونم خود دفعه که اینی کنه باز میکنه هزار سوم میپرته میشه دو کن همین کنه باز میکنه میگه تموم اما کلا اکا عبدالخلیل ایفی دا جواب ته o زمین دواری شنیشه که بروریم اویا اکا عبدالخلیل شرینار نویس پس تایبادی yok yani موی مردک da slova karşılayayım slova mardaki اکا عبدالخلیل شرینار بچه اوچا atvete iltimos وقتا بوزی خنه کی بچه اکای وارجون رقمی 4 و 5 اخته اکا جون 3000 دوری ترینکا تجه هولی شوا اوچرات دهیم گامه ساکای ترینکا تجه شرینار خش اومدی بچه اوچا خش اومدی بچه اوچا چه خولیشه اکای قیوم جون این همین نشتار مالی مارن نزابود گامه ساکا جون نزابود و بعد این خودتی اکای اورگیزو بود همه اکا عبدالخلیل جواب ندو سولای دا اکا عبدالخلیل جون شرینار التماس جواب ته لكن نشد زنگ میزنیم شد چی اکا جون تو بعدی انیق پاس یو خیلی رقم دایی مرده گوهی که افشاد کرد سودان رملا این نمی کنه بوزمه که بعدی پاس دیو خیلی هزار می پارتون تا تموم اکا جون شش دو مال خاکا خدوانی گابون شش دو اکا اور جیزو بوده بعد دیا شروع نر اکا اور جیزو بود هفته پاس کرد مایا نومای خیلی نیستم برادرو یمی 2 minut دیگه صبر میکنم من نومای یک خوش رو کردن نیستم با حضور پادکای میکنم وارا جون رقمی 4 و 5 وارا جون 4 و 5 اکا اور جیزو بود از میدروه اورجین زوبود بود شاشوده مینا اسموز میستا اینجا بو کی های اکای عبدالخلیل پاس میکنه اورجین زوبود سیدمین که وارا جون اکای ارگاش بوی اکای ارگاش خیلی شایسته دیگه وقتی وای میکنه اکای ارگاش بوی اکای ارگاش بوی دایفی راستی یک سه یا رقمه کی بوز دوره جان اکای کی گاو نسته پارت افم داونو نه او شایسته چه پارتی شایسته ایش اکا جون گفتم اکای کی و اینجا اکای کی بود شرف جون رقم 7 خولیا گیرم تا اکای شرف جون اکای شرف جون رقم 7 خولیا گیرم تا شش و 7 او 300 پارت اکای شرف جون رقم 7 اخته وارجون 3000 دوری اکای گش بوی اکای ورنیزا بود رقم 6 ده ابشاد کردگیم که خودمون اکا جون تمام اکای شرجون شایسته داری و میبینم اکای ارگاش بوی اوکی بردا کسی میزن 1080 رقم 1 22 رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 برادرو رقم 1 و رقم 2 واره شیروینا 1 و 2 واره برادرو تو مردم رقموش دن نداره شیروینا رقم وای که نمیتونم هازی میبینم اکای اردین زوبات شیرینا هازی میبینم بچه اوچا هازی یاد دماغ صبر میکنیم 2000 پارتی ها که اردین زوبات اکای شرف 600 شومد اکای قربون 600 4
2100 دوری اکای اورجینزو بود 100 موندگی بود او بوزید برادر واردگی خویشمندای وارا که هسته هفت پاس وارده اکای اورجینزو بود رقم 6 دو هفت خلیای اوزیا دامک 5 وارا جون مدروی رقمی 4 و 5 ده وارا جون 3 اکای قربون اکای قربون سن اکای ارگاش بوی 3 اکای ارگاش بوی 4 و 5 اکای وارا جون 7 دو اکای کی پاس کرده وای پاس کرده 7 پنجم پاس داد انا که برادر اکای اورجینزو بود رقمی 7 وارا دروری اکای جون 300 روبل دوری اکای وارا جون 4 و 5 وارا دوری 1200 دوری اکای ارگاش بوی رقم 1 وارا 3 وارا دروری اکای جون 0 اکای شرف 7 پاس کرده اکای جون 600 دوری برادر کسی میزنه 5800 خوش شد برادر بعد دیوار التماس رقم نیسه در اکا جونو میبریم برادر کارترا خالی شد بریدن و یا به سعادتش که بریدن پول این کارتا اومده میبریم برادر کارترا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 1 2 3 4 5 6 7 برادر کسی میزنه 5800 خوش شد رقم 1 11 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 31 رقم 6 20 رقم 7 10 رقم 5 با 31 رقم 5 وراجون و شاطه شرینا از خونی 7 ورا یک و 7 اکای شرف جون 1 2 3 اکای اسلام 2 3 میرسه اکای که 7 گرفتگان 6 و 5 اکای اورجینزو بود برا جان 4 میرسه تا 4 گیرم تا 6 و 5 اکای اورجینزو بود رسیدگی تا 6 و 5 برا جون اکای 1258 حفظو دو سه اکای ترینکت جای 1 و 7 اکای شرف های اکای اورجینزو بود 6 و 5 4 خولی برادرو و راجون پاس کرده رقم 4 خولی های
Aka اینجا ما بالا دیدم اکا جان ما با دیواره خون سودم شیرینار با دیواره کی اکا شاهین ما دیدم تا شیرینار تو دبای دیواره نیستگی اکا جان ما همش نگاه دارم بچه اوچا چورا گیر 4 5 6 میشه اکا اور نیزو بود اکا اور نیزو بود 4 5 6 اخته اکا جون 4 5 6 اخته 1 و 400 دوری اکای شرف رقمی 7 1 اخته اکا جون 0 0 اکا جون اکای کی عبدالخلیل چک شما yaparsan şerina çek şuma yaparsan ya damak اکا جون همین نمر karta tanıyız tamam اکا برادرها یه مینو دک صبر میکنم و چکوین برادرها رو میپرتون تمام یک کسی دیگه مون چکش چکو یک کسی دیگه مون عبدالخلیل تمام کپی بود ما دقیقه اب نیست اکا جون اینا برادرها تمام کار خیلسم تمام به همین شیرنا kartara meşhuruyum اکا جون kartara meşhuruyum میبریم برادرها kartara یک کس یک و دو و سه و چهار و پنج و شش و هفت یک و دو و سه و اکای ترینکا تیجی هم ترینکا تیجی دو سه اخته برادرها کسی میزنه 1800 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 4 با 22 رقم 4 اکای اورجین زوبود رقم 5 برادرم می نویسیم پفتورو پفتور پستو پس شیرینا اکای اکرونچو چورا گرفتگان شیرینا اکای ترینکا تجی پفتور اکای اورجین زوبود پفتور اکای شرف جون شیرینا افیر تخته قفای اکای شرف جون اکای اورجین زوبود 4 5 6 اخته اکا جون
2300 دوری اکای شرف پافتوری اکای شرف اکای شرف جون پافتوری اکای یا گاتوی چته اکای اگر چک میپارتی اکای شرف جون تو چک خود اومدن اکای جون چک میپارتی اکا پاس برادرو یک اکای قیوم هستی اکای قیوم رقمی هفت اکای کرون ایتن چور اکای قیوم تو پول دوری اکام اکای قیوم این هم رقمو ایدی تم اکای قیوم جون هستی فیز اکای قیوم یک دسته اکای ترینکاتجه اکای ترینکاتجه یک دسته نه فارود کدوم نگرفتین رقم تاب گرفتن اکای کرون جون چو شیر نماتر از رقم میتن خولی میشه همی اکای ترینکاتجه یک دسته اختار جون 3500 دوری اکای اورجین زبو دخواه استو کرم اکای اکروم چور آخی گریستگن اکای قیون جون اکای اورجین زبو بازی داره اگر برادر ساز شد یا افاب نوید که ساز شد چرنا اکل با قارتر بویا بولیگم می شورماکای شوین شهر اینا تو سخان کنی فقط کلیم سگده رفع کجون
Maz meşhur kartı bu. Ne çek ya kay kromaj da durun bir tamam. Ay kontrol sadam açıyla şahista dori. Yine akacı tamam tu sufa kakan. Ben gab da şuradan karta mera ina bu ne şuren şaka. Bir şurada yakın diyor baş ne sakan. Ne akana uca akı vay marda akı. Na don rakam akı ma rakam vay da vay ne firasi vay na prinsi bu soda yakın çi bu soda yakın na meton mişa. Kadın Akaiski Şahincan Sukan ki fakashir inat Klenti Prafi Bu khafana she Ne jo khafagi nesta kajum Ya gum jo khafagi na duraka Ami didi ki misol mağay nasra kajum Tamam megrim Meşhurim şaka Tu Sukan kakan tamam Akay trinkatece rakam yak du sehte seyni mazor dore akay ordin zobo 4 5 6 ehte du sesa dore akay ikrom haf ehte şaysa dore kase baradaro mezane 1800 oşova rakam yak 22 rakam 3 12 akay masane bafa bir rakam 3 4 21 malakam Negum mesela ne yapayım? Şiva işte da bezel işte da. Anca 20 mal. Rakam şar. 20. Rakam haft. Mesela kadını bir kan verin var. Pagoda beze bay no zan zaten wifi ya mesela şame bina soz mekna şerina. Kan khali var işte ki çasp sore mega. Mebrem barodaro. Yak sivitu konuşur. Sivitu konuşur. Yok bu. Şu haft. Aka orjin zobo 4 5 6 ehte akajon 1400 dori. Aka trinka teje yak dis se ehte akajon 4400 dori aka. Aka ikron rakami haf ehte akajon 300 rubu dori. Kas emezana barodaro 1800 oshava. Rakami yak 20. Rakami 2 10. Rakami 3 10. Rakami 4 10. Rakami 5 10. Rakami 6 22. Rakami 7 22. Barodaro 6 و 7 واره شروینار 6 و 7 واره هوشمندان واره می نیسیم 6 و 7 واره شروینار 6 و 7 یک دو سه واره اکای ترینکا تیجه یک دو سه دروار شروینار پنج واره اکای بود
هوشمندی وار هست رقم 4 خوله بفکن وارد وارو دارو برادرو رقم 4 وارد خوله شیروی نار رقم 4 وارا مدرو اکا قیوم اکا قیوم جون وارا مدرو شیرنا اکا قیوم رقم 4 وارد رو والی اکا جون او زیاده ما اکا قیوم رقم 4 اخته اکا جون اکا قیوم رقم 4 وارد رو والی اکا جون 200 دوری اکا اورجین زوبود رقم 5 تا وارد و 6 دواره بو چیرنا 500 دوری اکای ترینگا تجه یک دو سه وارد رو والی اکا جون 1700 دوری اکا جون اکای اکرام رقم 7 دواره ده شیرنا 300 روبل دوری مردا کسی میزنه 5800 اوشو میبریم برادر کارتا را یک دو سه کسی میزنه برادر 5800 اوش شود رقم 1 10 رقم 2 22 رقم 3 22 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 2 رقم 3 رقم 5 واره برادرو 2900 2900 واره برادرو سه رقم واره دیگه هوشمندای واره می نویسیم برادرو هوشمندانی واره می نویسیم شیروی نست 4 var Aka qiyom John 800 دیگه میپارتیم شیر نه 800 دیگه گام نیست اکا جون اکا جنزو بود کجا شده اکا جنزو بود یا رقم دواره در دیم رقم تمه دروری در فیر نیسته چی اکا جنزو بود اکا جنزو بود در فیر هستی اکا جنزو بود اکا جنزو رقم 6 تمه دروری برا اکا اکرام رقم 7 توار همه دروری که پستی اکم نیسه برادر پاستا پاست وارا میدونم اگه وارا نیسه که ما فهمیم که مثال همین وارا ده ایش وارا نمیدونیم
باست اگر هم 4 کس دکشم شه اکای کی ترینکا تجه اکای قیوم هر دو دکشم اگر نیا شیرونا اکای ترینکا تجه اکای قیوم اکای قیوم کاش اکا اوه اکای قیوم جون رقمی 4 وارد رو اگه 1200 دیگه دوری اکن کسی میزنه برادرو 7500 اوش شود اما که میشه 7000 باشیم برادر میزنه یا که 7 نمیشه از یا کلاکت خوشی سوق میشه واقعا کاش سات فویده گاب نیست اکام کای سلام جون گپت ندارم اگه کای کی ترینکا تیجی جون و کاردین زوبود میشه گاب نیست کاردین زوبود جون شری نه چی واقعا کاش سات فویده گاب نیست کای ترینکا تیجی همنون اکای ترینکا تیجی همنون شری نه گپت ندارم همنون میده شری نه میبریم برادرو دو تا برم سه تا برم دو تا خانه برید هم باباگیش کردم شم 2 3 4 2 3 4 3 4 1 2 5 جانوار دا بدم کالا رفته ده کالا رفته برادر بخشش کی رقم 5 جانوار دا کی دشیرین 3 تا واره بدم 2 تا واره حساب کنم گپ ندارم اکای ترینکا تیجی شری نه گپ ندارم بچه ها چون یه بچه ای پا دو سه چو پنجه برادر ها وارده سه تا وارده 2 3 4 5 2 5 2 3 4 5 1 5 6 7 8 9 کسی میزن برادر 7500 روش رقمی 2 11 رقمی 3 12 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 5 با 20 رقمی 5 اکای اورجین زوبود او شاتا شرینار می نایسیم برادر رقم رو 1 2 3 ترینکا تیجی 7 اکای اکرام اورجین زوبود رقمی 4 و 5 6 اکای اورجین زوبود 5 6 4 اکای وای اخری قیوم اکای قیوم جون اکای قیوم رقمی 4 خود داگیرم میشه ها اگر میبریم برادر قارتر میشه 1 2 3 1 2 3 4 5 6 7 5 6 7 اکای قیوم رقم 4 اخته کنن 900 دوری
Akay trinka tece rakami yak dise ikhte kajun. Rozbe yak dise ikhte kajun. 800 روبل داری. اکا اورجین زوبود رقمی 5-6 اخته شیرنر 7400 دوری. اکا اکرم رقمی 7 اخته 0 دوری. کسی میزنه برادرو 1800 اوشو. رقمی 1 20. رقمی 2 10. رقمی 3 20. رقمی 4 21. رقمی 5 21. رقمی 6 11. رقمی 7 12. رقمی 4 کتی رقمی 5 بو ورای برادرون صدی 4 و 5 بو ورای شروینا 4 و 5 ورای برادرون می نویسی یک 3 ورای 7 ورای کای کرم 6 ورای اورجین زوبود. خوشمندی رقمی دادن نیستن شیروینا. خوشمندی رقمی دن نیست برادرم خیلی یادم کی زهرتش جین جین کار شد برادر. دوباره اکای قیوم بخشش برادرها کمتر وای شد زهرتش کم اکای گواه رقم 2 اکای کرم جون پر میپرتیم اکای کرم کتی خود نولی برادر اکای تزینکا تجی یک 3 درواده اکا جون اکای اورجین زوبود رقمی 5 دوارده و 6 وارد درواده اکا جون 6500 دوری. اکای قیوم 4 دوارده دیا وارد درواده 0 0. مردا کسی میزنه 5800 اوشو. Dobre, Sakajon ne uzme partum. Aradaro ya damak mam kola akordin zobot bud mekinum sheruna akordin zobot ya ki WhatsApp koyun rafta ke bafki makajun WhatsApp tamam ki sheruna
Akavardin zobo yana ne sige poyon asachi. Salam alaikum. Wa alaikum assalam oji komil. Allah akbar. Marda khan takai orin zobo khan aisa bolo promodan şerine karta huy mekin. Kas emezan bolda 5800 maşallah. Rakami yak 12 rakami 2 11 rakami 3 10 rakami 4 10 rakami 5 20 rakami 6 11 rakami 7 21 rakami 7 و 21 rakami 7 akai ik romidin oshota sherina ina me patna akai ki orin robot doak bolo daro akai jom bayut sherina ya gise Gaput na durum. Malin. Çişi ifade. Namedum akacım efi sat fuysa. Rakami haf girip saga akacım. Rakavuzun zobu. Babistiya. Aşırı ya rakamı. Yozda buna rakamı. Bis bumu. Ya dışa akay surum. Akay ki orin zobu na bari bolo da buraya şerina. Hangi şaş? Akay ki oncuğun çoru damedroyi. Du. Böyle. Evet. شور خوری هو akacım. Akavardin zobo şerinar. Mezanim da bu ame bura şerinar tapılta partam akacım. हो हवा मेगुम WhatsApp da akay ki. Akavardin zobo şerinar hava ki. Bu bakın partam şerinar şuayta. Besame akavardin zobo da kajogal da gözüme meyum tagani. Fir tafavuşuz mayad minuta meyum. Yine yoftum ta. Akavardin zobo da yoftim. Hamu çilise de akavardin zobo.
برادر یه minut دیگه صبر میکنیم. من اکای اورنیزو بود چک شپارتون کی واتساپ شون ناویفتم. ها برادر رقمای ختونه وای کردم. او پول اومد اکای کی اکای پول اومد اکای کی دیم. چطور او برای کافته چی خشته ده میبریم برادرو. تمام اکای نه پول پارت افتم اکای کی اکای اورنیزو بود یافتم واتساپ تا اکا جون نپارت. افیر قفای وفکن اکای اورنیزو بود افیر تا پیش که افیر گانده قفای اکا جون. اومد افیر دوم اکا گذشته. آه گرفتگیم تا اکا جون. اکای خیام رقم 4 اخته 200 دوری اکای اورنیزو بود 5 6 اخته 900 روبل دوری اکای ترینکاتجی 1 2 3 اخته اکا جون اکای اکرام 7 اخته 5 نیم هزار دوری کسی میزنه 1800 و شو. رقم 1 ده رقم 2 21 رقم 3 23 رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 3 با 23 رقم 3 اکای ترینکاتجی و شاتا شیرنم بینایسیم برادرو 5 6 گاب نیست اکا جون از او رحمت کرم 7 پافتور اکای ترینکاتجی پافتوری اکای ترینکاتجی پافتور اکای ترینکاتجی پافتور همه پافتور برم برادرها بعد این قرطه را علیش میگه که قرطه کم تا کرنش دیگه شیروی نه میبریم قرطه را برادرها گابه ساکا جون سینه سه میبرم شا 1 2 نه سه اکا جون چیزی که شما گوه هوای میبرم اکا 1 2 3
5 6 7 میشه اکا قیام نسه بریدم اکا جون اکا اعلام میکنیم برادر روزی اکا قیام رقم 4 اخته 1 و 800 دوری اکا جون اکای اورنیزاباد رقم 65 اخته 300 روبل دوری اکای ترینکات جی رقم 123 اخته اکا جون اکای اکرون رقم 7 اخته 5200 دوری رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 31 رقم 5 20 رقم 6 21 رقم 7 21 رقم 3 با 31 رقم 3 اکای یا رقم 4 اکای قیوم او شاتا شیرینم می نایسیم بارو دارو پفتورو یه باید دست بیا که چون که میزنی نه بیا باید هیچی افته نمیشه و اکای کی بیا که و هیچی نه بیا اکای اوبایدلویف اکای سیروجیدین اوزی رقم خالی ندارم اکا جون ناو چک تدیدم اومد اکا جون رقم خالی ندارم شیرین روزی اکای اوبایدلو 300 روبل اکا جون ویگریش 1800 اکا مالی مصوم پارتون اوخه اکای کی جون ندارم گاب نیست اکای سیروجین جون اکای کی اورجین زباد خودت 300 روبل دوری اوز اکای برادرای نومتون نداره ایسر نیستم چور اکرام هفت اگر زبان 300 میپردیم اگر قیام چور اکتا 300 دوری اکرام اکای اکرام جون رقم 7 اخته 4900 دوری اکای قیام رقم 4 اخته 3300 دوری اکای ترینکه 123 اخته اکای جون اکای اورجین زوبود 56 اخته 300 میپردیم کسی میزنه 1800 اوشا رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4
11 رقم 5 12 رقم 6 10 رقم 7 21 رقم 1 رقم 3 رقم 7 وارای برادرو رقم 1 رقم 3 رقم 7 رقم 1 رقم 3 رقم 6 وارای شیرین نار ای رقم 7 4 وارا اوکی قیام اوکی اومد اکا کی ریزو 600 داری اکا جانو وارا مدرو رقمو تا 300 داشتی 900 کتی 1200 نشد دو رقم گفتیم 600 موندگه وارای شیرین 900 اکا سروجین جون چی نیسته خولیش لبوش گیر اکا گاب نیست اکا سروجین خولیش میگیرم تا خوشمندانی وارا می نیستیم برادرو اکا ریزو بود نداری اون کس رقمو تا بتیم اکا ببارد اکا حکمت وارد رو مدنی اکا اکا ترینکاتجی دو دنمه دری باردن نیسته پس نیسته شیرین نداری دیگرو دوای کنیم اکا ریزو بود نمیدروی رقم 5 6 دیو که بتیم 5 6 اکا اکا ریزو بود اکا یک مجا یه مینوت کنیم سوی 5 6 وارد اکا گیگماجون سوی boş durma şerina duvara. Aka gigmajon aka sabır mekne şerina soy boş durmadan. Yak dışarı aka odin zobod me parti. Kas heme zaman baradaro 5000 oşo. Aka odin zobod 900 دومات شرینا 300 ای پشتره داشته 1200 میشه اکا جون 1200 در رقم تا گرفتم اکا جون از نوارش دانکو 600 موندگه 1200 دیگه میپردم 1200 دیگه اکا odin زبود 600 دور یوزی اوکی جواب نیست اکا میبریم برادر کارت را 1 2 3 4 5 6 2 3 4 1 2 3 7 برادرم میکشم کارت را اکا اورجین زبود کارت را میکشم مشیر نه یا که چک پارت باوی کنیم
تمام اکا جون اگانی ما هوی میکن تماشا که بازی رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 22 رقم 5 21 رقم 6 12 رقم 7 20 رقم 4 با 22 او شاتا 1 2 3 اکای ترینکت جی 7 اکای کرومیدین دارو karta kığına jege karta raliş mekne kartı nav mekşin şerina ki karta şuridan da karta parisu ve başladı. Kartı nav hükene ki nav şaka maka trinka tece گاب نیست آقا جون گاب نیست آقا سیروجیدین رقمی 5 و 6 خوله شهرینار رقمی 5 و 6 خوله برادر آقا سیروجیدین آقا 6 بگی آقا حکمت الله رقمی 6 5 خوله 1 2 3 4 5 6 15 16 14 15 16 17 18 20 20 ya آقا حکمت الله نه آقا دابوزی بودی کو رقمی 5 خوله برادر رقمی 5 خوله خوشمندم می نویسیم شروع نه پنج ماه تمام آقای قیام 5 و 4 اخته گنه کن yapıyorum orada çorum pancam آقای کنون رقمی 7 افتاد 4 600 آقای سیروجیدین آقای سیروجیدین رقمی 6 اخته آقا جون 0 0 آقای اسلام آقای ترینکت جه نومی آقای خازم کی آی نومی آقای گیرسون آقای ترینکت جه شرینات 1 2 3 اخته آقا جون
акай қиём чору панҷ ахта ҳафт шайсад дорӣ. акай икром рақами ҳафт ахта чору шайсад дорӣ. касе мезана бародаро 1800 ошо. рақами як 20. рақами ду 10. рақами се 22. рақами чор 11. рақами панҷ 12. рақами шаш 20. рақами ҳафт 20. рақами се ба 22. рақами се акай тринка теҷе. менависем бародаро пафторо пафтор пафтор паст. салом ака ба пеш. гап нест акаҷон. ака абубакрҷон хуш омадӣ акам. акай икром пафтор. акай тринка теҷе пафтор. акай қиёмҷон акай сироҷиддин муаллим по 56. 56. акай қиёмҷон рақами 5 ҳаме тиемша акай қиёмҷон. ака абдусаттор нуро салом алейк ака. ва алейкум барсалом акаҷон. акай қиёмҷон. акай қиёмҷон 56 акай ки ордизобод 56 та метием ака. дар эфир аста ака. эфир пеш боша ва не навис акаҷон. 56 та гирем ё ки не ака. ака абубакрҷон ака абубакрҷон холӣ шуд мегирем така меша. гап надорам ака. ака оринзовод ва фикрам эфир қапо яхта ака. як дӯсе ака оринзобод рақами 56 ахта акаҷон 200 рубл дорӣ. акай оринзобод 56 та минус вай кардем оз минус кардем. акай тринкатеҷа 123 ахта акаҷон. акай қиём рақами 4 ахта акаҷон 7300 дорӣ. акай икромҷон рақами 7 ахта 4300 дорӣ. касе мезана бародаро гап нест акаҷон. рақами 1 20. рақами 2 12. рақами 3 10. рақами 4 10. рақами 5 22. рақами 6 10. рақами 7 21. рақами 5 ба 22 ош шавад ака. рақами 5 акай орзунзобод тинкатеҷа пафтор. ака бакрҷон худ рақам нест. ҳам оз рақамои худаш дар дуромасода ака. ака бакрҷон холӣ шуд мегирем та акаҷон майлу. ака қиёмҷон пафтори пасти ака оринзобод наисе бародаро. мебурем бародаро. ака оринзобод чӣ мавори
گاب نیست اکا عبدالستار جون شعر اینا گپت ندارم اکا جون. اکا ارجین زبط شعر اینا پافتوری. رقم هفت 4000 دوری. اوکی ارجین زبط 56,400 دوری اکا جون. اکا ارجین زبط پافتوری پافتور است که بوده ما مینوس پلوس ها کردیم شعر اینا. یک دو سه چهار پنج شش چهار پنج شش هفت یک دو سه. رقم یک 20. رقم دو 21. رقم سه 10. رقم چهار 30. او شد شاشری نر او شد شوا. رقم 5 22. رقم 6 رقم 7 آنها بسیط او شد شوا نره. اکا بیو برادرها پافتور اوی نکشه دیگه. اکا سروا ارجین زباد 5 6 اخته اکا جون 800 دوری. اکا تینکتجه 1 2 3 اخته اکا جون. اکا قیوم رقم 4 اخته اکا جون 8800. اکا اکرام رقم 7 اخته اکا اکرام جون پافتور کرگی. قیوم 3000 گیریم. نفهمیدم اکا قیوم جون. پدرکه رقم اکا اشکی شاهین مینوسش کدوم. اوشو اکا اکرام رقم 7 اخته 3700 دوری. اکا قیوم جون چی نیستگی ریمیه پریمیه چی نیستگی اکا قیوم вообще طلاق نفهم. نیستگی تیما вообще-то خیلی هم نکن چی نیستگی. چه باشک چی میگه پریمیوم نی اما سوزایی دادم اکا جون یک در پریزش یک دو رقم پدرکه گفتم تاکو اکا پریمیا گوخی ما وجا چی نیستگی چی نیستگی به وجودا آدمی که دانشگاه خونده باشه و خوشو خونده نمیتونم. میبریم برادرو. اکا قیوم جون یا رقم واید کدگیم پدرکات هم رقم چورت پدرکه اکا جون 7000 داشته 1800 دادیم 8800 قایدت کردیم اکا. برادرو هم اعلام کردم بوی نه بولگه اکا ارجین زباد 5 6 اخته 800 روبل دوری اکای ترینکت جه 1 2 3 اخته شیرنر اکای قیوم 4 5
4 اخته اکجان 8 تا 800 دوری اکا اکرام 7 اخته 3 و 700 دوری کسی میزنه 1800 خوش شد رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 با 22 رقم 1 با 22 ترینکا تجی او شاتا من ایسین برادر پافتورو پافتور پاستو پاست اکا اکرام پافتور اکا اورجین زوبوت پافتور اکای ترینکا تجی اکای قیوم پافتور اکای ترینکا تجی پافتور اکای قیوم جون افیرت قفاشون 3 تا توزا دیدی یو که افیر قفا که اگه 3 توز اومدگه تماشا داری تولیا میبریم برادرو ها اکا اکای اکرام رقم 7 اخته اکا جان 3 و 400 دوری اکای قیوم رقم 4 اخته 8 نیم هزار دوری اکای ترینکا تجی 1 2 3 اخته اکا جان اکای سیروج و اورجین زوبوت 5 6 اخته اکا جان 200 روبل دوری کسی میزنه برادرو 1800 اوشا رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 رقم 7 12 رقم 3 و 21 او شاتا شیری نه مالی 5 6 پافتور اکا اورجین زوبوت جون چک میپارتیم اکا جون پافتور اوخیا اکا سلامت باشی براتون گپت ندارم اکای ترینکا تجی پافتور اوخیا اکا اورجین زوبوت یا پا کدگی پافتور میشه یا که پاس ترینکا سالون اکا اورجین زوبوت پافتور یا که پاس اکا اورجین زوبوت اکای قیوم دا افیر هستی اکای قیوم بیم اما اکای قیوم یا زن زن های دکجویا
بچه تو دارم جاسی تو باید یمو ترینکاش داگی شیر نه پالی مزار نیست سه تا توز اومدگی اکا رینزا بود 5-6 اخته اکا جون نولیم اکا ترینکا تجی اک دو سه اخته اکا جون اکای قیام 4 و 5 اخته 8 200 دوری اکای اکرام رقمی 7 اخته 3100 دوری کسی میزنه 1800 اوشو رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 22 رقمی 7 20 5 مددونه رقمی 6 با 22 رقمی 6 اکی اورینزو بود او شاد شیرینا اکی اورینزو بود 5-6 با 7 اکی اورینزو بود دو 800 دوری اکی کرون رقمی 7 اخته 2800 دوری اکی قیام 4 و 5 اخته اکی جون 4 اخته 5 بسن 4 اخته 7900 دوری اکی اورینزو بود 5-6 اخته 1200 دوری اکی ترینکت جی پافتوری اکی ترینکت جی رحمت براد معلم ایشان برای خطه گپت ندارم شیری ند سلامت باشی دکجوی باشی سلامت باشی همین قشنگه میکنی رحمت پافتور مقدارو کسی میزنه 1800 اوشو میبریم برادر کارت را رقم 1 12 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 10 رقم 4 5 6 واره برادر خوشمندان واره می نیسیم 4 5 6 4 5 6 واره برادر می نیسیم خوشمندان واره شعباز حبیبونویچ سلام و علیکت بر سلام خوش آمدی اکم یک سی اوکی ترینکت جی دو گیرم سلام اکای مرتضی هازی شیرنر همه رقموش دگر ندرومد با میگیریم تاکا جون اکای اکرام جون رقم 7 واره نیستگه که 7 واره
رقم 2 نه خوله کی اکای مرتضی وارن 100 روبلی شیرنا صدی های اکای اورنزو بود 5 6 دوره 1200 دوری اکای ترینکت جه یک سه واره دوری اکای جون دوری اکای قیون 4 دوره ده 700 دوری اکای اکرون رقم 7 واره دوری 1900 دوری بگی چه نه 100 پارت اکای جون چندیا نه صدی رفت صده اوزی واره اکای شهبوز جون شیرینا اوزی نه صدی واره بچه و چه اکای کی مرتضی پارت اکای جون نه صد خود شیرینا تو قرارتر شوید دنو ها باید بار همیشه خیلی میبینیم اکای ترینکه یا اکای بوزی همی چی گفتن نمیتونیم این بوزی اکای جون زبان مالی اینترنت سوز کار کردی ayma ya ayşmu aka. مرتضی aka مرتضی aka مرتضی چک دوم aka جون دو ayıkta katıkırıd nol. اومد aka مرتضی اومد شیرینا یک دو سه چهار یک دو سه شش یک دو سه شش بردا کسی میزنه برادرو 5000 و 600 تواره بود رقم یک ده رقم دو ده رقم سه 22 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 رقم 3 رقم 6 رقم 3 رقم 5 رقم 7 رقم های توق دوی مازوری واره برادرو خویشمندونی واره می نیسونه دو پافتو واره اکای مرتضی میدره دوی مازور اینترنت بزر کار کرد نه با اینترنت ما 100 فویز اکا کار کرد اخی نما ایجا دایی نما دو تلفون اکا دایی فیر درگیروندگیم اکای کی مرتضی وای اوریزو بود ما دو تلفن اکای فیر داموندگیم همون کچه دا 720 موندگی اکا اوریزو بود دو 900 پارتا اکا نه اکا اوریزو بود اینا شیر نه چالی شدی فیلمشون دیدی اکا اینا شیر نه باید بگم
Akay Murtazo 2 kajon 00. Ki varım. Çorvara akay qiyom. Efi khuşru kar kadiste. Akay organizovat ba fikrim hami efir ta ya sadı 4 saat çili ya sadı çili çoram khalidam galege 720 tişka akay ki organizovat 720 tişta mundaka rakami yak 5 mundage barodaro akay organizovat 1300 دیگه میپارتین افیر بومبا akay ki trinka tece rakami yak hame dor şerna hama rakamo gzaş ya rakami khidr mundage şerna sos ki yo me yazan bizanı khifrsmişim alo alo ini ma beze ba o 5 half varaş dege akay ki ne var mazura yoxi bo varaşı pancit in dini mazura va ne sada bu pancit varada şaşta megri ne don vaka efir ham baroda megan efir sat foiz megan barodar ham khini khird mun ki agon vay boşaka peş kafoy bare ama da nazar diga ne khiyol karsadid ne sad rubla ne ki yak sesa diga mi parti maka no mal gavnis mal چی مالیم ستارش که بزیرا گاب نه ساکا مرتضی اینا برادر وای میکنم اینترنت دارم خیلی خبرت akay مرتضی ایسینیم خالی پلیس میلیس میکنم تمام hangi şaş Katrinka Çuva
Aka. Ya çem telefonu ima da sat faiz nişan mete zaten stajın nakli. این خیرش لگنه سعی قارتا خودش هم خالی های سوید میزنه بلیستید کدن رنگی وای می تواکا نگی خیره یا نه وای قارتا وقتی شوردن ده سوید گفتی اکای ترینکاتجه کی میزنه یکم وای شدن میگه رنگ خیره می تا بلیستید کدن میگه آخر وای میشه بوم بایفی اکا اردین زوبود دایفی راستی اکا اردین زوبود شیری نه اوزی اکا مرتضا شیرینه یا اوزی میبینم شیرینه اوزی یادم سه تاورش دیگه چهارتا دروم اگه بچه انا که گویا که دو تا برم یا سه تا و اکا اردین زوبود تاندرو یا سه تا سه تا میبریم یک تا اکای مرتضا اک خفناش هم مردم سه تا بوزینگارا چند ست نیستن اکا جون سوری زبود کارتی شش و شو اکای صوباتلو شیر نخش اومدی بچه و چه پنج تا بروش اکا یک هفته ندارومه شیره نه یک دو سه چهار پنج شش هفت پنج شش هفت یک دو شش هفت برای کس زنن احمد براد گپ از بس اینترنت ساعت فویزه همه کسا گوی اینترنت ساعت فویز باشه با هوی میکنیم برو دارو کنیت بالت دورم گپ نیست اکا جون سرش که براد سوزه هوا تموم کسی میزنه برو دارو 13,500 معلم فراموش نمیکنه معلم چهارشو چطور کار نکرده اگه اون چی معلم ده خیلی گرد میکنه حق معلم هم میته رقم یک 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6 12 رقم 7 21 رقم 1 با 22 رقم 1 اکای ترینکا تجه او شواتا
او شو چاکه صحبتلو نکن. همون ریسک خود زدم دیام بیان 90,000. نه که گانده خواهی پول راست خود کدیو، نه که ریسک کدی. سلامت باشی معلم جان. دو اختا گپ ندارم. اکای ترینکا تجه یک دو سه ترینکا تجه دو پافتور اکای مرتضا دو یا گرفتن اکا بدی وای وارا دو یا نایستگان شیرنا. او شو چا 90 گیرم 20 متر مرم. نه اکای کی ترینکا تجه شیرنا اون مردا گار از خودی باد کدوخی. هفت اکای اکرام اکای قیون رقمی چور دوای میکنه ها چور نیسته اوزی اکای کی اکای اورنیزوبود رقمی 5 6 تا نداره. اکای مرتضا در بتیم اکای اورنیزوبود اکای اورنیزوبود اکای کی مرتضا دایفی راستی او زمین اکای اورنیزوبود نداره رقمی 5 6 در خودت میتیم. باز کنی اکای اورنیزوبود تایی هم خیلی کنیم مردک میسو کیف پرون نشده میسو بودی که نکنه خیلی دم میتیم هیچ گام نیست اکای اورنیزوبود اکای کی مرتضا چک میپارتیم اکا جون. آخه اکای کی خیام جون بر وقت ننیستی و شیرونا دیر می نیستی باز یه مینوت کنی مویا اکای اورنیزوبود چی میگه بو خیلی اکای مرتضا و اکای اورنیزوبود اکای بعد دیوار میشه خیلی باز بو یکم وارا میشه دروی اکای اورنیزوبود هم میتیم. اکای مرتضا اکای اورنیزوبود اکای اورنیزوبود اکای ابوبکر چیپس اکای مرتضا رقمی 5 6 اخته 600 دوری اکای اکرام رقمی 7 اخته 1 و 600 دوری اکای قیام رقمی 4 اخته 500 دوری اکای اکای ترینکا اکای ترینکا دا 8 تا پارت افتیم انا چند قید گشمیم نوزی اکای ترینکا 8 تا پارت افتیم اکای ترینکا یک دو سه اخته اکا جون 2 و 600 دوری اکا 8 تا پارت افتیم تا اکای ترینکا.
رحمان مالین جون اومد. گپت ندارم اکم، گپت ندارم شیرینا. بردار هم پلوس مینوس کرده من که خاطر یک دو سه یک دو سه چهار پنج شش و هفت یک دو شش و هفت. کسی میزنه 1800 روش. رقم یک 20. رقم دو 21. رقم سه 20. رقم چهار 22. رقم پنج 20. رقم شش 11. رقم هفت 22. رقم 4 و 7 ورای برادرو 900 روبلی ورا شیرینا. 900 روبلی ورا. چی اکا جونسته بود روی اکا شهباز جون میشازی جو شیرینا خوش اومدی بچه و چه بورگه خوش اومدی. اما میفهمم ترینکه با پیش اوش شود. یک دسته ورا اکا ترینکه تجی اکا مرتضی 5-6 تا متر یا که پاس اکا جون باشه نیست که اکا موجه راست شد گیریم اکا. اکا مرتضی هستی اکا مرتضی. اکا مرتضی دایفی راستی. اکا مرتضی اکا مرتضی 5-6 ورا اکا مرتضی 1200 دیگه می پاتیم اکا 600 دوری. کار نیست اکا باکر جون تو سخن کن برای تو لوبو رقم میگیم تایی بچه. اکا مرتضی 5-6 ورا دوادی 0 0. اکا اکرون رقم 7 دواره ده 1600 دوری. اکا اکرون رقم 4 دواره ده 500 دوری. اکا ترینکه تجه 1 2 3 دواره دواره اکا 2600 دوشی 0 0 میکنیم اکا جون 0 0 ام اکا ترینکه تجه. اومد اکا جون کسی میزن برادرو 5800 اوشو. رقم 1 20. رقم 2 10. رقم 3 21. رقم 4 20. رقم 5 20. رقم 6 21. رقم 7 20. رقمی ورا نیست رقم 3 و 6 2900 ورا. خوشمانده ورا می نیستیم رحمه خوشمندونی ورا می نیستیم 2900 برادرو. زنده باشه کم 5 پست 2900 برادرو.
акай мувай қиём акай икрам хоҳишмандо ҳастед 2900 як вара 4 вара акай икромҷун медрои вара 7 паст бародаро 257 холия широнар хоҳишмандо бошед марҳамат 2900 хоҳишмандо ҳастед 2900 широнар тринка як картати баҳор акай тринка теҷи рақами сед варада як вара дровари акаҷон 100 омад акай қиём 4 вара дровари акаҷон 2200 дорӣ акай икром варада неси акаҷон 1600 дорӣ акай муртазо 5 варадай 00 бародаро ягон хоҳишманд нестам бародаро ягон хоҳишманд набошад 1 3 4 6 кашака гап нест акаҷон намекашам бародаро 2 та бурм ё 3 та широи на сета тамом акаҷон 1 та 2 та 3 та то чанд та дилит мекашад не бо аква розигӣ баъд фаҳмӣ бо хуб айда акаҷон 2 5 7 6 варада будан 36 варада будан бародаро ова тамом 1 3 4 6 1 3 4 6 1 3 4 6 2 3 4 5 6 7 8 9 се рақаме ки қарташ пастай бародаро беҷонем касе мезана бародаро 10000 вигриш рақами 1 22 рақами 3 31 рақами 4 20 рақами 6 10 рақами 3 ва 31 ош шавата акай тринка теҷе менависем бародаро рақама 7 1 2 3
акайтирин катиҷи акай қиёмҷон худ рақам намераса акаҷон. ҳафта гирифтагианд ки ҳафт тоз бесам аввал хунам 1 2 3 акай ки 6 5 6 ҳафта гирифтагианд 4 акай муртазо. акай қиёмҷон 1 минут бо дам мегирӣ да шерна ба дивара рақам нависия шерна успед накади шерна бояд ва дивара тап рақама нависи акаҷон. 1 2 3 акай тринкатеҷи 7 акай икром 5 6 7 акай абубакр нависаги 5 6 расидаги 4 5 акай муртазо нависаги 4 расидаги. акай қиёмҷон инаҷа пул тақоз мекунем ози холӣ шуд тап худда мегирем ака. майли ака. акай тринкатеҷи қиём нестем як 300 дури муртазо рақами 4 аст. майли акай қиёмҷон тактикаи бозӣ хитам медони акаҷон ки ба фикрам успед кардаги нестӣ. акай абубакр чека мепартем. хайна акай қиёмҷон пурс мардума пурс чӣ хеле бозия худат ҳамаша медони любой ҷура бозӣ кардаги ака тактикаи бозӣ ҳамин акаҷон худат акай қиёмҷон медони. акай абубакр ту дар куҷо пул дорӣ ака? ядамак бесте? акай абубакр ту дар куҷо пул дорӣ мада ака? акай абубакрҷон биё вақта наги шери на мардум бозӣ карданаш дар кора. акай ки гӯш кун. акай абубакрҷон биё вақта нагир. акай ки муртазо биё 5 6 худда мегирем 4 акай қиёма метени акай абубакрро товаен ка ки вақт ганда рафсуда акаҷон вақт рафсуда меша акай ки акай ки муртазо дар эфир ҳастӣ акай муртазо. акай абубакрҷон биё то чекр мебия шерна мон бародари як кунга бозӣ кунам. акай қиём рақами 4 айхта акаҷон 100 дорӣ. акай муртазо 5 6 айхта акаҷон 600 рубл дорӣ. акай қиём рақами 4 айхта акай каш мепартам. акай абубакрҷон мон уже то мепарте бародаро уже чек дорам як бор кашем ба ало. алейкум ассалом ака. шукрона аллоҳ гаштем ака. акай қиём биё акай қиёмҷон биё акай абубакр чек шуд наомада биё 4 та гирифтагим 5 6 давайдагим ака дуро эфирдаки акай абубакр вай нависада биё туғрӣ кардамша дуро акай қиём бозита дуро. акай абубакрҷон дамак сабр мекунем бародаро вай доран ака ҳамин хитам боз айнам халида бо хитам мефаҳмида. майли акай абубакр о то чекр мебия то иси усу мекунем мепарте як дунё вақт мерен акай қиём да ба фикрам дер шуда чӣ хали шуда акаҷон вай накарсуда. акай муртазо айхудат 5 6 акай муртазо эфирда бошӣ. акай муртазо хова тамом ака. акай муртазо 5 6 айхта акаҷон 600 рубл дорӣ. акай икром рақами 7 айхта 1 300 дорӣ. акай қиём 4 айхта акаҷон 1 100 дорӣ.
Акай тринка теҷе як дисте яхта ака шашу дисат дори акаҷон. Касе мезана бародаро 1800 ош шава. Ва тамом. Рақами 1 22. Рақами 2 22. Рақами 3 20. Рақами 4 10. Рақами 5 31. Рақами 6 21. Рақами 7 20. Рақами 5 ба 31. Рақами 5 акаи Муртазо. Ош шавата. Менависем бародаро. Бародаро рақаморо менависем шерои нав. 7 ҳафтор акаи Кром. бародаро пафтора менависем бародаро шерои нар. Эфиротуна пеш кина акаи Муртазо эфири хитам қафоя эфири акаи ваян қиёмам 20 секунди қафоя акаҷон эфиротуна пеш кина бародаро. Мебурем бародаро қартаро. Эфиротуна бародаро пеш кина илтимос холӣ шава гир ака. Гап нест. 56 акаи Муртазо. 56 85 6 56. ҳамин рақамҳои пештаротуна. акаи тринка теҷе як диста яхта акаҷон 5300 дорӣ. акаи қиём рақами 4 яхта 1600 дорӣ. акаи Кром рақами 7 яхта 1000 дорӣ. акаи Муртазо рақами 56 яхта акаҷон 1800 дорӣ. касе мезана бародаро 4 5 56 акаи Муртазо 56 рақами 1 21. рақами 2 22. рақами 3 20. рақами 4 20. рақами 5 11. рақами 6 20. рақами 7 10. рақами 2 ба 22 ош шавата. рақами 2 акаи тринка теҷе. менависем бародаро рақамро. акаи Муртазо пафтор акаи Кром пафтор акаи тринка теҷам пафтор. мебурем бародаро. акаи тринка теҷе як диста яхта акаҷон 6200 дорӣ. акаи қиём 4 яхта 1300 дорӣ. акаи Кром 7 яхта 700 рубл дорӣ. акаи Муртазо 56 яхта ака 1200 дорӣ. касе мезана бародаро 1800 ошо. рақами 1 20. рақами 2 3 тадама ош шавата шери на тринка. рақами 3
12 رقم 14 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 رقم 2 و 3 تادم نه ترینکا aşağıda şerine haftur kun trinka ha haftur aşağıda katrinka yine sen barudu rakamuru haftur akay murtaza akay trinka tecep haftur akay ikram haftur akay qiyam haftur سلامت باشه اکای ترینکا تجه شرینا اکای ترینکا تجه یک دو سه اخته اکای جون 700 داری اکای قیون رقم 4 اخته 1000 روبل داری اکای اکرام رقم 7 اخته 400 روبل داری اکای مرتضی 5 6 اخته اکای 600 روبل داری کسی میزنه برادرو 1800 اوشوا رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 رقم 6 20 رقم 7 22 رقم 57 ورای برادرو صدی ورا خوشمندای ورا می نیستیم شیروی نار صدی ورا 4 ورا که قیام خوشمندای ورا می نیستیم برادرو یک دو سه ورا رقم 6 ورا می درو اکای مرتضی اکای مرتضی رقم 6 در خوشمندان است رقم 6 رقم 6 در خوشمندان است شش ما تمام اکا جون 6 اگانی اکایی که قیام جون 800 روبل دیگه میپاتم اکا فرق نداره اکا گیری پاس کده گشتشه خیلی محقوله اکا 800 دیگه اکا جون میپاتیم
برادر دو تا بریم یا سه تا؟ برادر دو تا بریم یا سه تا؟ دو تا. گاب نیست اکا جون. اکای قیوم رقمی ششم اکا جون درو وردی اکا جون خودت 600 نه به 800 یک نیم 700 روبل دوری اکا اکای مرتضی 5 دواره اکا جون 600 دوری اکای اکرام 7 دواره 400 دوری اکای قیوم 4 6 اواره دوری اکا جون 700 روبل دوری اکای ترینکا تجه یک دو سه اواره دوره 4400 دوری 25 دوی نیمون گفت ندارم اکا یک دو سه چهار هفت یک دو سه شش هفت یک دو پنج شش هفت گپ نیست اکام کسی میزنه برادر 5800 رقم یک 22 رقم 2 22 رقم 3 21 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 سه تداما اوش شوات شری نار اکا اکرم جون اوش چوا رقم 3 با سه تداما اوش شوات شری نار یک دو سه اکا اسلام برادرم می نیسین رقم را شروع نه رقم را می نیسین اکا مرتضی و پفتور تجی یک دو سه سامان باشی مالیم 500 رو بلاشد ای گپت ندارم اکای کرون جان رحمت کرون اکای کرون رقمی 7 اکای قیوم 4 6 میشه نه 5 6 اکای مرتضی 5 6 گیرستگی اکای قیوم جون اکای قیوم مرتضی شش قیوم 4 اکای ترینکا تجه رقم 1 2 3 اخته اکا 3500 دوری اکای کرون رقم 7 اخته اکا جون 5400 دوری اکا اکای مرتضی 5 6 اخته 0 0 اکای قیوم رقم 4 اخته اکا جون 400 روبل دوری کسی میزنه برادرو 1800 آشا مالیکن تا تمام شده تا تمام شدن کردن میشه گاب نیست اکا جون گاب نیست اکای کرم جون گاب ندارم سخان که فقط اکای کرم جون شری نر
میبریم برادر و قطره. یک دو سه یک دو سه اکا دلوار خالی هست. اکا دلوار جان از خالی نداریم شیرنا. رقم یک 21. اگر خواهی صبر کنی اکا جان میشه. رقم 2 11. رقم 3 20. رقم 4 12. رقم 5 21. رقم 6 10. رقم 7 20. رقم 1 و رقم 5 ورای برادر بو. رقم 1 و رقم 5 ورا میشه اکر باکر جون میشه 2 3 ورا 6 پست. اینا 6 دکی ورا میدروه اکای مرتضی بعد دیوار اکا جون رقم نویس اکا جون. هم 5 6 میگیری هم 5 6 اسپید که پیش همه آدمایی که می نویسن اسپید که نویس پافتور ننویس اکا که خیلی دفعه که میسو گفتیم مایل ای دفعه 5 6 اکا جون نویس مایل شیرنا. اوکی رقم 4 ورا اکا اکرم جون رقم توارا میدروری شیرنا. چندی های نه ساده اکا دلو واروزی نه ورا بود بو نه ورا شیر نه سا همه سکات رینکت تجه شیر نار حضور رحمت کلام. رقم 7 اکای کرم جو 7 ورا اکای دلو جان 7 سوی بشست اکا جون 6 5 6 ورا 6 پاس کد اکا نه خوی 6 ده بود رو اکا. اکای قیوم جون 500 دیگه میپارتیم شیرینا. اکای ترینکت تجه رقم 2 3 توارا دوری اکا جون 1 و 700 دوری. اکای اکرم رقم 7 توارا دوری اکا جون 4,500 دوری. اکای مرتضی رقم 5 دوباره ده 6 پاس کدی 9 نولیم. اکای قیوم 4 وارا دوری 500 دیگه اکای قیوم جون میپارتیم. اکای دلوار 6 گیری ختم پول میپارتیم. گذشت باز میبینیم اکا جون. اکای قیوم جون 300 روبل دیگه دوری اکا 4 دواره ده 300 روبل دوری. باز میبینی اکای دلوار بینه باز اکای دلوار جون میبینیم شنو زیاد مینو.
Tamam akacağım az yine Mahmut var bu. Doğru yakın tamam. Tamam barodar oyna hamaşa şirin akacağım. Akı ettiğimi kalktıra şuritan şey. Ama dakar gördüm rakam şaşaktan ne olmuyor şirina. Olmadı. मैं ब्रेन बात करूँ खास मेज़ाना 5000 तो तवारा बना 5800 hoş şirina. Bu elon kana kacuna ka piyon rakam çora vara do 300 dore akay murtaza 5 dvara da 00 çoruş akay ikrom haft vara do çorni mazor dore akay tringa tece yak dvara da bu din se vara dore 1700 dore kase mezana 5800 hoş rakam yak 11 rakam 2 20 rakam 3 10 rakam 4 22 rakam 5 20 rakam 6 22 rakam 7 20 rakam 4 6 vara barodaro 2000 sadi خوشمانده می‌نویسم 4 6 barodaro vara یک سه vara akay trinka teci می‌نویسم barodaro 4 6 vara هفتم خوله 2 5 7 خوله برادرو akay مرتضی میدروی رقم 5 دبارا akay مرتضی ده افراسی akay مرتضی 2000 سادی واره برادرو خوشماندو می نویسیم خوشماندو می نویسیم شیروی نه
هوشمندوی و هست برادر 2900 رقم 257 خولیا شروینا 257 خولیا برادر خوشمندو هستن نباشه شروینا قرطه میکشم دم چرکاز اکه مرتضی هم نیست اکه مرتضی پستی و وای نکدی اکه جونده فهمیم که پافتوری و پا پست 1 3 4 6 4 اکتای 6 اکای گلواره 1 3 اکای ترینکا تیجی ده هزار ویگری شاکای دلوار برادر دتا برون یا سیتا برادر دتا برون یا سیتا تمام سیتا باشه سیتا 1 2 3 1 1 2 3 1 3 4 6 1 3 4 6 1 3 4 6 2 3 4 5 6 7 9 اینا برادرو سه قرطه سه رقم قرطوش نه دارم اگر که اونجا اون چور دواره 2900 بود 10,000 وی گوشه کسی میزن قرطه را کشیدم برادرو مسئولیتات نکنه هوی کنم هویش که اکا تمام برادرو اینا هویش میکنی کسی میزن 10,000 اوشا رقم 1 20 رقم 3
20 رقم 4 20 رقم 6 22 رقم 6 با 22 رقم 6 اکای دلوار حقی معلومه فراموش نمیکنیم اکای دلوار چطوری معلومه فراموش نمیکنیم برادران می نیسه 1 2 3 2 3 7 4 اکای دلوار می نیسه اکای ابوبکر رقم 5 6 میرسه اکای دلوار نیست اکای دلوار 6 اکای دلوار اسپید نکدی شیر نه شش و 5 اکای ابوبکر جون شش اکای دلوار اکنی شش اکای دلوار 5 خولیه برادرو اکای ابوبکر جون 5 6 گرفتم تا شیر نر خفه شدی نگفتی اکای جون 6 دا اکای دلوار دادی رقم 5 خولیه برادرو اکای دلوار ما چند دورم 10,000 اکای دلوار نه بگیریش خودت گرفتی شیر نه معلومه فراموش نمیکنی ترینکا تجه 15,000 مینوس من اکای هیچ پنج اکای اکرام اکای ابوبکر چه در udali کدی شب ما گوشه رقم دادم رفت بچه اوچا ای بی من نیست ای بی خطا شیرنا اکای دلوار ای اکای کی ابوبکر رقم 5 اگن تنتا پیش اکای اکرام نیستگی اکای ابوبکر اکای ابوبکر نویس شیرنا شفکا نیشه اکای ابوبکر چه ها گابنی اکای سات مانسون اکای همیر سات با پیش اکای ابوبکر رقم 5 نمیگیره اکای اکرام دا بتیم اکای ابوبکر بازی خنک شد چیری نه رقم 5 گیرم تا اکا جون
Ama. Ola bak. çok نوکه و رقم 6 رو گرفتیم تا کوخی اکا بک و دلیل که نه اینجا گفتم که مال وای کارتا تا روی که مال اوه مال گرم مال اکای کی اکرام جون 5 کتی 7 خود داگانی اکا جون اکای محمد نعیموف اکای رحمان جون شناختمود با فکرم 300 روبله اوزی اکا نیم رقم 5 اکای اکرام اگر گیره جای خولی نیست اگر نگیره 5 خولیه اکای اکرام رقمی 7 سه شانسمت سه توز اکا یا کارت یا رقم پدرکه اکا جون اکا اکرام 5 گیرم تا اکا اکرام هستی دای فیر اکا جون همه اتوه تته اکا مو تمام ایدومی کارتا را کشیدن شویم برام که ما اینجا مینوس کنی دوای کنم اکا 5 همه گیری 7 و 5 اکا لوار دا واتساپ نویس پول تا موندگی شروعی کن پلی گفتگی تا اکا قیوم ای اکا دیلوار روخ اکا دیلوار تمام برادارو قارتا را میشوریم شیرو اینا گاب نیست اکا جون اکا دلوار جون 8000 تواز اینجا مینوس کدوم اکا جون 1200 نویستم تا اکا جون 500 وای کدوم حق خدمت گرفتم اکا جون اینجا 8000 رو می نویسم نویس در کارتا روی کنم اکا مایلو 1200 اینجا قید کردگیم اکا اکا ترینکاتجی یک دست اخته اکا جون اکا اکرام 75 اخته 3900 دوره اکا دلوار 6 اخته 1200 دوره اکا قیام 4 اخته 600 روبل دوری کسی میزنه 1800 او شوا اوکی گپ ندارم اکا رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 11 رقم 2 با 22 اکای ترینکا تجه او شواتا شیرینا می نایسیم باردو پافتورو پافتور پاستو پاست اکا باکل جون اخی شیر نه لوجا نایستی بخوا او دالیت کدی اکا دلوار دا گرفتیم ششوای مرده گوز بوزی داره اکا جون
تو نویسندگی تا دلیل نمیکردی همونجا 5 6 ما داخل میدادیم 5 6 7 نویسندگی 7 اکا اکرام بود 5 6 میدادیم تا نه که دلیل کردی 6 پاس اینا 6 گیر اکا دیلوار ای اکا ابوبکر 6 بگیر 6 اخته اکا ابوبکر اکا دیلوار پاس کرد بازی را کرد چک اپارت اکا ابوبکر جون میبریم برادرم واتساپ دانایست فلوتا پولی رو اکنم اکا چک اپارت اکا جون امینو دیگه بعد آقای چک اومد و فکر ما اکایی که 300 روبل اکا ابوبکر اومد اکا ابوبکر رقم 6 اخته اکا جون 0 0 اکا اکرام رقم 7 5 اخته پافتور اکا اکرام او 7 5 اخته 3 و 300 دوری اکا قیام رقم 4 اخته پافتوری او 300 روبل دوری اکا ترینکاتجه 1 2 3 اخته اکا جون میگریش اکا ترینکاتجه بو اردای همه دام پولی اکای دیلوارشو همه روی کنم کارتا را هوی میکنم رفت کجوی کور داشت کور فایرو کنشه کور نه دوستاد اکای دیلوار اکای دیلوار اکای دیلوار جون پول دراف اکا جون دای فیره دایجه یا نویسکر اومد گفتم و فهمیم اکا جون اکای دیلوار دایجه داوس نه اکا جون یا وای که مردا کسی میزنه 1800 اوشا رقم 1 20 رقم 2 10 رقم 3 33 رقم 4 21 رقم 5 10 رقم 6 22 رقم 7 10 رقم 3 و 23 رقم 3 اکای ترینکا تجی او شاتا شرنا شاش پافتوره اکای کی ابوبکر پافتور باشه اکا جون می نیسیم پافتور باشه اکا پافتور نیست اکای کی ابوبکر جون 5 پاس 7 هفتم رقم 5 خوله اکای و ابوبکر 5 خوله قیام چه اکای کرم عبدالحکی ها عبدالحکی ابو حیلکی 5 6 تموم اکی اکای فیردوس شیرینار 2 5 اوزی 5 خولی بود که اکای ابوبکر گرفتگه اوز خولی ندارم خولیشا هوید میگم اکا 5 6 اخته اکای ابوبکر اکای قیام رقم 4 اخته اکا جون 0 0 0 اکای ابوبکر پول میپارتین شیرینار اکای اکرام رقمی 7 اخته 3000 دیگه دوری 3 و 300 یا رقم 3000 دوری
Aka Abubakar katkıda nol hemşerine. Olmadı aka. Berim telak şey. Ama kapışı lagi berim telak istote. मैं ब्रेन बारूदारो खाता रहा एक से एक दो से هفت رقم یک 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 7 21 رقم 4 5 7 varای برادرم 4 5 7 varای شیرینا Jak gdy se varo. Jak gdy. Şaş past. Raft ne samalim. Olmadı akacım. Şaş akıdık mı girer Akay Sancar? Şaş. Akay Sancar. رقم 6 اختار کجون 0 0 0 ما کجون akay trinka tece yak dse vara doğru yakacağım akay krum haft davar yakacağım se azor dori akay Abu Bakr 5 davara şaşa pas kadin 0 0 akay qiyom chor davara yakacağım 0 0 Kasancam verim yazsın Vardaro kas emezana 5000 oşu. Rafting bro. Yazsın okey. मैं ब्रेन बारूदारो खाता रहा مصلحتاتون پخته باشه هوی میکنم خاطر رقم 1 21
رقم 2 21. رقم 3 20. رقم 4 10. رقم 5 22. رقم 6 21. رقم 7 21. رقم 5 و 22 آشاواتا. یک دو سه اکای ترینکاتجه، هفت اکای کرم. آشاواتا کن. گابنه ساکای سانجار چورم خود دان چور و شش اکای سانجار چوری خولی 5 6 اکای کی اکای ترینکاتجه اکای کرم هفت 2700. Kıyım çarpaz. اکای کرم چور پاس کرد اکای سانجار گیری مالیم یک تشه گابنه ساکا جون اکای ابوبکر 5 6 اکتا اکا جون 3 و 400 دوری اکای سانجار اکای سانجار چور اخته اکا جون 700 روبل دوری اکای ترینکاتجی یک دسته اخته اکای اکرم هفت اخته 2 700 دوری اکای ابوبکر 5 6 اخته 3 و 400 دوری اکای سانجار چور اخته 700 روبل دوری کسی میزنه برادرو 1800 اوشو میبریم برادر خاطرم رقم 1 12. رقم 2 20. رقم 3 11. رقم 4 20. رقم 5 21. رقم 6 31. رقم 7 21. رقم 6 با 31. رقم 6 اکا ابوبکر اوشاتا شدنا سانجارکو پافتور اکا ابوبکر اوشاتا کن اوشاتا شدنا 5 6 اکا ابوبکر پافتور اوشاوا وراجون 8 tane hafta varacağım. Daha 11 mehro. شکلات دستم همیشه چنین ریز خروزی
نکردیم. اکا ترینکاتجی یک دسته اخته که جون علیکم سلام اکا باکر پیش دینده باشد کو اکا اکرون رقمی چور اخته پافتور که گه اکا اکرون دو 400 دو یکم اکا ابو بکر رقمی 5 و 6 اخته که جون 4 و 600 دوی اکای سانجا رقمی 4 اخته 400 روبل دوری کسی میزنه برادر 1800 باشه همین ترینکت چه اسلام نیستی نه دیوه نیست دیگه رقمی 1 12 رقمی 2 31 رقمی 3 20 چی بوی ما رقمی 4 10 مالو تی بوی می رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 10 میرا فهمی نموش چی بده لطی بوی برادرم می نسیم پفتورو پفتور پستو پست سنجا پفتو اکرام هفت پفتو ابو بکر نام پست من پست برادرم رقمی 5 و 6 خولی شیرینه اکای رینکت تیجی رقمی اکای سانجا رقمی 4 برادر 5 جامگیر اکای سانجا چک میپارتن اکای سانجا رقمی 6 خوله برادرو رقمی 6 گاو نیست کی برای جون موز یا نمودیز دوات نکن اکای سانجا رو میبیند موز شفانده 200 400 داشتم بوی سانجا رقمی 4 و 5 اختای 00 من نیستم واتساپ بین مالی تمام این مالی تمام این اکا ابو بکر شرینار چند تا پولش 4 و 600 اکوی نمی رواد 4 و 600 اکو میراد تلفن دیدم و هم بابای و هم کدش خله هم با چشم 4 و 600 اکو رفت اکو بکر نیست نوک بوده سایرا دیوونه اینده نستم داری هیچی نداره چون میکنی بخوایم تلفنی میخواین کوچه دیدی چون میکنی هیچی نداره اکا ابو بکر جون چک رفت شیرینر اکو جون رفت چک مون کتشمون 0 اکو
Вам сейф. Амудайко. Hiç ندارم ona شوام سیفم کانال هستی چور دام گرفت هیچ معنی نداره خیلی میشه با میخواستگید نمیشه بخیم رقم 6 خوله برادرو رقم 6 چطور گرفتیم مالیم چون نگرفتی اوخه اکا بکر من میترسم حتی چطور گرفتن در شیری نه خیلی چطور دادن خوی روی کوخی هم دل دماشه روی که مالی یا برشو گرکن دیل میشه اکا دلوارنیو چه گفت اکا مالی یا برشو گرکن هزاران برشو گره هزاران برشو گره همی با شاگرده هستن هم طلبه هستن با چطال وای میتیم که ما دا بس هوایش هم چطال هوایو بسه پولی زشد که هم میتیم که بس هوای که موزی میپارتم والی موزی گفت ندارم اکای ابو بکر خوزی 92 میلیون شده هیچ ندارم 92 میلیون اکشده هیچ نشده ایوی گریشه او ریزا دمون شاشه باید اکی که دوا بلوبا کمی شش یا اکای دیوار چک میپارته تمام بردارو اما گازان ایسر تو گذاشته گیم که نو یا سه چورش دو اکا دوباره رقم 6 اخته اکا جان 100 روبل داری کسی میزنه 1800 داشته رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 رقم 4 11 رقم 5 22 رقم 6 11 رقم 7 10 رقم 5 با 22 او شاتا کرینا من ایسیم برادر پافتورو پافتور پاستو پا چی؟ او باره همون 800 مشابه اکا ترینکتجی پافتور اکای سانجار پافتور 8 نه دکان سگاب نیستا 10 و 11 شم میروب هم فرق کده کسا بازی کنی بارا جون چی شد کاری تو بارا جون یک کار درم آدم گفتی خیلی خیلی هم کار چی شد با رفت صدا یکم چی بودیش صدای تا بارشی هشت نده بگو این بافکن با این هشت نه وارا شواگه وای فرق کنم که کاری ترینکت جی باروزوی نه با همین سولای نازک وای ما داده تو نه اوخی نوشیگی مندون یا بو ایلون نکدی تمام کان تر بکورتر شم شوگیر نمیگیریم وارا جون مرا ها وارا جون
معلوم شوگیردیم استاد درمان نکنی هیچ گپ نه ساخت اولیک گپ اولیک پول اکای ترین کاتجی یک دوست اخته اکای کرم هفت اخته کاشته دوری اکای سنجر 4 و 5 اخته 1200 دوری اکای دیلوار 6 اخته 600 دوری کسی میزنه 1800 دور شمالیم من میگیرم شوگیر گپ نیست چند قمتی اولیک رقم 1 31 رقم 2 20 رقم 3 22 رقم 4 3 والد رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 4 با 3 تولد اوش شواتا شیرینا Hadi bak. Oo. Ne kadar kızı کشت کتیجی که şanu. Bizimle sana. Orada bunu. Reka. Hak. لپوی آنها لوتی بوی پافتو اکای لوتی بوی پافتاری اکای اباکر نگفتی تو معلم من میگیرم شوگی نگفتی اولی چند قمتی اکای اباکر لوتی بوی چی شد لوتی بوی پول سه والد تدید کای پایش پری اکای ترین کتیجی اکای ترین کتیجی نه بریم بارو دارو همون پافتور هم اکای کرم پافتور چاقا 100,000 میشد مالی نونه مالی آن فروخ شو هر روزش 5,000 چطور مقصب چیست گاب نیست چند قیمتی حساب شست وزنون تا والا جون چند قیمتی نم یا حساب شست میزان تا چند سمتی خوش وقت بون اکا باکر کنی چو تایل ما گفتی نوزی روید میکنم اکا ترین کتی یک دو سه اخته اکا کرون رقم 7 اخته اکا جون یکی مزور دوری اکای سانجا رقم 4 و 5 اخته 600 روبل دوری اکای دلوا رقم 6 اخته اوز سانکی سانجار زدم و بیگریشا اکای سانجا دنبه 2 400 دوری اکا جون بیگریشا خودت گیرسته گیا دنبه 4 و 5 اخته 2 400 دوری اکای دلوا 6 اخته 300 روبل دوری رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 12 رقم 6 21 رقم 7 20 یا تا 21 هم رقم 6 با 21 رقم 6 اکای دیلوار شو اکای ابوبکر مرا شوگیر نگیرین نه بشنی وارا جون وای که واتساپ دا نویسته بشکانا یا چی مسئولیت که خیلی درز یا برای تو برخواه زدن گیریم تا سیست وایست هم سیست وای سب چیست وای دانو مشالو احنو میوای ما یود نگیرستن دا Сообщество.
sabır mağlup şahit pribul. Egun tuvrid mekin. Ne yakı pribul akar ba hak Mehmet yoktu hak khali. Ve yakı baçan kanal mezanı. Kanal tayım. Obod mekin de balukada. Pansın vaytı. Babama değer çam bor mezan ki pansın meti. Akay ekrom hafta ekta yak sad dori. Akay sanja çor panj ekta yak 800 dori. Akay dilawar shash ekta yakajun 1800 dori. Chansın uzi. Çek gay on. Çenumuş. Gay ona. Akamış ya gay ona. Akamış yapar. Hem gayet önemli tamam. Gayona chansma bozi kya karta sessa da vigrish 1800 malum khun rakam 1 10 rakam 2 10 rakam 3 20 rakam 4 22 rakam 5 11 rakam 6 20 rakam 7 22 rakam 4 ba 7 varaya barodaru malin bolo rakhum da chi da kana ore da kati malin piyor megiram دیدی وراجون چی میگه که با کتی معلم بیام میگه میگیرم تا کردان تو این که تجی همون پیش رو مستقیم بخدو بگم چی طورش میکنه شش مولی پاس اکای دلوار پاس کرده گه داورا خوازی کارت همون که با مسئولیت میکنیم پنج شش اوله برادرو قابل سمیرو قابل سالود میکنم شد با مصلحات میکنی مالیم کتی مالیم وزی میرا چطور مالیم بی کن پارتو کن چطور بینون بو کور نکی دوسته از او پارتو دا باینی قماردم یا ایزوتی akay trinkay ne izoti ay 5800 2000 tu parti ve ay 12 13000 2000 korna ki marda ka izoti tamam akay trinka Kaç saniye? Parti ki akaçta شاشم var. ki giriş akaç sancar akaç sancar 5-6 hard şey girifti akaç sancar çor duvara da 5-6 vara duvar no nore Panşere bu var. Ucu tanış nar ha. akay 5 jon khshomadi sherinar boy mirzo khshomadi vay vay to purshid akay 5 jon jo kholozi shud megren ta garda hamidia bosh akshmo daya jo namesteyu resmani çorban şaş nolim akay ekrom hafta davara yak dsa dori akay trinka tejak dsa vara drori
Malum. Kraliçe zarine. Kraliçe zarine akozi telefoni glavni neste khabawai mekinim akajum akayim bi varajum. Yo tagay yo smet biyoy khaba hoy megin. Ben diyor yo telefon glavni dada sunnes da bu şerna. O glavni başam me hamu ya kraliçe zarine metin ta. Pan şart ecro kava. Mirab çoka di bra telefon kadan darko vayda. Amura bugo ne ki girift şa. Hey, megum ki ozi pan şart ecro ki ba kalçe zarna metin ta. Zangis mirza. Ya bak rozi çutalar oymak mümkün değilsin ha çutal şey ne kırış olsa da ya da kami ha var acun megum ki ya bak roz çutala me patmalin ku tamam ke huy khu bakın namet onu mohi tu vay doşte kalçe zarin Mebrem barodaro. Vigrish tavarabna. Çorum haftadan. İnceden marak çıkalım. Roma. Malim man hamiga malim bu çi şud kane çutal oxi rakami yak 20 rakami 2 21 rakami 3 20 rakami 4 23 rakami 5 11 rakami 6 set tadama. Trinka o şata rakami haft 20. Set tadama ham bu. İşama heme işama. O şata ki tumşi bu. Sancar. Akay sancar boy o şava. Yagdıse past. Oz yakam merat sal bandam. Çor panç. Hoş. Akay slonjo ya kuruk bozum ekini ya ek akay slonsam akay trinka tecce hava kati hava periputat kartınam yak dise girse ko nom hava kati periputat kartınam nom ta akay trinka tecce kati amu akay ki ya akay slon doşten bozum ekat kati hava periputat kadam matram yak dise xtan girsi bale ya konga aşoti firmayı malin شرکتی غم ترینکای تجه غم خو ای آنقدر یا تبرم مدک بود او فیلم پول محکم کردن شده فیلم غم خو لطی بوی نو ماش سانجا بگن نو مش لطی بوی سخن کن برات باشی انا ها میروب تا که بک رخی نبی سخن که فقط ایجا چطانی مچشی چطانی تیا گاکای سانجا رقابو یا ابو بکر داما چطامی تیا Nasıl kadar? Akay krom rakami hafta ikhtar kajun sad dori akay sancar rakami ço işe şaki girifte gebo eşke onun asin akay sancar rakami çor panca ikhtar kajun pancu de sad Pek dori yuva güfte geçişim.
نه. لوتی جون بیگانم قهر نمیکنم مالین گاب نیست اکم گاب نیست اکای لو رقم 6 اخته اکا جون از یکنیم ازور دوری اکای ترینکا تجه یک دو سه اخته رقم 1 22 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 10 رقم 1 با 22 رقم 1 اکا ترینکا تجه 5000 چیه 5000 تجه اکای دیلوار پافتور اکای سانجار پافتور اکای کرون پافتور مالین کتی چی کتی 500 میشد میروب سخن کی داکیمتید 500 اما یو دا میرو ما دا چندی روی کنی اکایی که بکرجون دا فار ندارم چندی روی میکنی اکا جون فار ندارم دا که فقط سخن که تموم ما بچه ما ترای راه یفته گیم پافتور کنکی بای میشه بفرست روش اگه 5000 بفرست روش نه بکره جواب میکنیم اکا ترینکا تجه رقم 1 2 3 اخته اکا جون 100 روبل دوری اکا اکران رقم 7 اخته 600 روبل دوری اکا سانجار 4 و 5 اخته اکا جون 4 و 600 دوری اکا دیلوور رقم 6 اخته 1200 دوری کس میزنه برادرو 1800 دوشا رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 21 رقم 6 21 رقم 7 22 رقم 7 با 22 رقم 7 اکای اکروم او شوا تا اکای اکروم او شوا ماما اکا روزونارم چی نیست اکا ماما اکا روزونارم شید که نمیدونم مالیم ایجش تا اومده میگین تو او شو چوا کن سرتی چی ترینکا تو چانتی برات سخونت من سودان دوای ترینکا هستم اکای ترینکا تجه پولا که دامار روی که موسیقی دی کاسا کارسیدم مالی چطال توقن اخری اخی هم گاب نیست اخی کارتا تپاته اگون سنبا روی کنن تا
آوا چما ترای رفت مخ سلامتی تخلی بیمای سخان که فقط Акай тринкатеҷи як ду се ахта акаҷон нол нолем. Акай кром ҳафт ахта акаҷон 200 дорӣ. Акай санҷа 4-5 ахта 4000 дорӣ. Акай илова 6 ахта 100 рубл дорӣ. Касе мезана? Ки нахуд картара надонӣ. Рақами 1 23. Рақами 2 20. Рақами 3 10. Рақами 4 21. Рақами 5 20. Рақами 6 22. Рақами 7 10. Рақами 1 ба 23. Рақами 1 акай тринка теҷе ошавата. Чи ман бачо шӯхӣ мекунам. Бо хафа наше. Мали заҳмат кашу бараҷон бахӯр. Ичхӣ меша. Уже хафа шудем. Уже хафа шудем. Ака бак ролям чутал номада чутал мал. Соач. Бародаро лайка фаромӯш намекунем лайка. Лайка ба шата мезанем широи на. Бародаро соз шуд. Не ман ҳамиҷа шах шудам. Шах шуд малим. Часпи соз шуд акай ки? Ака бакур. Соз шуд. Гап надорум акам гап надорум. Там чутала рӯи ки тамом. Гап нест бозан айсар бумешурум ки баъд ай саҳар ава эфира сар дагем баъд 1 соат ним соат вай кунем. Соз шуд ака. Гап нест ака бакур. ҳамин шумоҳон ҳамин чутала рӯӣ кунедтон тамом. мо барои шумо любой коро мекунем. Часпи мо барои шумо эфира бо ҳуй кардем. 16 буд. Масадум рангиш. Пари бо 15. Акатненка. Гап надорум акам. Бозӣ чӣ қадар? Ака Элмурод хуш омадӣ бачаёча. Як рақам 300 рубла вигриш 1800. Футбол. Мебрем. Вигриша тринкатеҷе задам. Ака тринкатеҷе рақами 1 2 3 ахта 100 дорӣ. Ака икром рақами 7 ахта 1800 дорӣ. Ака санҷа 4-5 ахта 3400 дорӣ акаҷон. Ака илова 6 ахта 600 рубл дорӣ. Кас намезана 1800 оша 300 даромад. Рақами 1 12. Рақами 2 20. Рақами 3 22. Рақами 4 10. Рақами 5 10. Рақами 6 11. Рақами 7 10. Акай Фозилов хуш омадӣ Шеринар хуш омадӣ.
رقم دو بود رقم سه با 22 برادرو و اول اعلام کنیم کی زد اکای ترینکا تجه پافتور اکای سانجار اکای ترینکا تجه پافتور اکای فضل جون خوش اومدی علیکم و علیکم بر سلام اکای جون سلام او اکای محمد بازی میکنین سهر رو همه او همه افیر از سهر داگه از ساعتی 9 سهر داگیم 9 از ساعتی 9 آن اکو فکر که تو او 9 ساعت 10 ساعت شده او توی سهر اقدا و 20 ساعت نشه 18 ساعت نشه رکورد یوتیوب همه چیکار نشتیه که 24 ساعت بیو همین افیر یکون 2 ساعت اگر 2-3 ساعت نام گیرم بگیره نگیره دیگه 24 ساعت حاضر نی همین یوتیوب مو اینترنت ترینکا تجیه زدن روزی رقم شرکتی اکای ترینکا تجیه یک دست اختار اکای اکرام رقم 7 اختار اکای سانجار 4 و 5 اختار اکای دلوار 6 اختار اکای ترینکا تجیه یک دست اختار 1800 دوری اکای اکرام رقم 7 اختار 1500 دوری اکای سانجار 4 و 5 اختار 200 دوری اکای دلوار 6 اختار 300 روبل دوری کس میزنه برادر 1800 اوشو رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 چرا اینا سرش میدیم های پاگه بوزی را سرش میدیم گپ ندارم اکای محمد نعیمو شهر اینار 01 تاجیکستان 1 اوش شوا سرش میدیم های پاگه بوزی را گپ نیست شش اکای دلوار وره یکم 7 وره اکای کرم اکای سانجار وره مدرو رقمی 5 تا اکای سانجار اکای دلوار 600 روبل میپارتیم اکای ترینکا تجیه 1 دواره دا بود 2 3 واره دو 0 0 اکای اکرام 7 واره درو وردی اکای جون 600 روبل دوری اکای سانجار 4 دواره دا 5 واره مدروری 5 واره دوری اکای جون 100 دوری اکای دلوار 600 میپارتیم یا چه گمود اگه بینیم برادرو اکا سوزی مانی ترینکا سار میتم کی دارید کرده شد ترینکا تجیه پنج وار هستن اینجا اکای دلوار یار نه سوار درو وردمش اکای سانجار اکای دلوار 600 رو بله پارته تموم برادرو چی گفت ما گپ یاوه نفهمیدی؟ دستگیری میکنیم رفت اوز میبینم اکای دلوار جون شیر اینار اوز میبینم بچه و چه 600 اوز میبینم اکا جون
O trinka sardı. Çin malı. Ama bak şu an trinka. Başla ne var? Kartıyor ne? Hemen trinka çiğ ofte go. Bak hemen varacon zul korkası ki ham akış mudro trinka. Aka dilovar şahsat part of tungtiyan kajon میبینیم چکتا aka dilovar şahsat ayxız domada kajon dilovar şaş nol nol emaka kas emezana 5800 oşo rakam yak da rakam 2 çi halkı tocik ama kimor bosi destan da rakam 3 بیستیک رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 22 رقم 7 با 22 رقم 7 akayı ikram oşa taşerina rakam haf akay ikram akay sancar pafto akay sancar yak sesat duri Kein şaş pas. چهار و پنج شش گیر مدن بوی مرگان شش خدت 300 پرتو مکه اکرام بوشی براد 500 رو بلوش شوا گپت ندارم اکم ترینکا رحمت برادرم گپ نیست اکای ترینکا تجه یگون خدمت دیگه کنیم هفتو رقم 1 2 3 اکای ترینکا پستی یا کی Selam Ergan Damgir. اکای ترینکا بسا یا کی Ne gerek bir lastik. Özkan yaparsın çimi gel. Akaya trinka basa yok ki bu. Devam eteyim. Bu batar mı bilmiyorum. Gab ne saka trinka şerina. Yine açta camkın mali muhir de iso mekinin. Gab ne sta. Gab ne saka trinka amca den şerina. Du. چهار پنج دو اکای سانجار بوی رقم 1 شش سه بوی مرگان گیتنم رقم 1 او tamam akın Hazır buldur yakay sancar rakam 1 rakam 1 ne hadi rakam 1 akay loran pastaya şaşa boy mergan doğru boy mergan şaşı se rakam 1 خله برادر rakam 1 خوشمندای rakam 1 نسته او بوی مرگان اوما 1400 دوری بوی مرگان رقم 1 خوله برادرو رقم 1 اکا اکرام رقمی 7 اکا اکرام جون رقمی 7 اخته اکا جون 5600 دوری Akay krum yak.
Akay panşer deka. Akay panşer jo der kadi leke çi ayık. Like. Lucky mega kılanca. Lucky. Varacon kıca şidi mero. Noşigri xanday beze bud kıca şidi akay panşer xşomadı akay panşerim. Xşomadı akam. Yo bismillah. Yo pira. Hocam kumalin şogirdo baroma dodan kuma tamasho mümkün. Yine hoca şogirdo domadaykum panşer boy omadaykum. Akay krum. Kujo şidi akay krum. Daro çek akay krum bia kartaram me kaçem şeroyna. Pastor. Şaşırdarlı ki. Şaş hami akay krum vay ikrum. Vay diye. Vay akay krum diga. O famını yakamda yakam. Akay ikrum xtan avsan vay ikrum agusan. Nomusça ikrum kalandarov. Akay ikrum kalandarov. Akay ikrum xtan agusodan. Mama. Rakam ya gaxta akajun 0 0. Kas hemezana azor 800 oşava. Yakdı sey çorpan şaşaf yakdı bu. Şaşaf hafta yakdı bu sey çorpan şaşaf. Rakam yak. 20. Rakam 2. 11. Rakam 3. Set takarol. Oşava taşerina. Boboy mergan. Rakam 4. 10. Rakam 5. 21. Rakam 6. 12. Rakam 7. 21. Rakam ise trinta setta karol. Oş şavata boboy mergan. Akay kalanda pastor akay sancar. Dur. Du çor pastor ya bu. Akay sancar çor pasta pancit pasta ya akay. Haf pastor. Akay pançer rasti rakam kholish dage akay pançer. Panç akay pançer. Duçu panç. Akay sanca matrana fandu panç ucun marda da doden tutu du çorna istakan. Panca doden. Te akay pançerda. Tamam. Akay pançer rakam yak akay ekran kartoftu neyse. Akay ekran digan neyse da. Akay ekran kalandar şerine rakam yak hame giri. Pastor mega. Mevay bole na khmo poyun şa. Du çor şaş bu se boy mergan. Haft akay ekran. Şaş akay pançer. Akay krom nagiri akay pançera ya on xoşman didiga boşa bitem yakam.
Akay pançer rakami yak ham girem ta akay pançer. Akay pançer. یک هفت می Akay krom yak haft. Na giren man me giren. Akay sancar jom je do dem kartara. Aka boy mergan. Şaş se ekte aka jon. Du şaysat dori. Okumuş ha? Yok çok o du şaysat dori. Akay sancar du çor ekte aka jon. 400 روبل دوری اکا اکرام هفت یک اخته شرینر 5000 دوری روز ویگری شکیزا من دوش هسته سو کنم سرم چیزا یک بیتی اکای پانشیر روی کام اوزی اکای پانشیر میبینم شرینر اوزی که بودیش سی اکای سعید بوزی چنده اکای سعید جون 300 روبل یک کارته ویگریش 1800 اکام پانشیر مراد پانچ برادرو یه مینوت چک اکا پانشیر هم میبینیم اکای پانشیر رقمی 5 اختن 100 روبل دوری کسی میزنه برادرو 1800 او شیشو Şu bizde orada buhar kamalicim çek şunu hafiften gar neyse baracım buhar şu meknim şerine buhar meknim açı uça buhar meknim şerine suhan kıtı fakat mutya rahayu tagi kat şu girdo mebrem barodar kartaran yaklı seçim رقم یک 20 رقم دو 22 رقم سه 20 رقم چهار 20 رقم 5 12 رقم 6 20 رقم 7 10 رقم 2 با 22 رقم 2 o şahata şerina Akar sancar paftur Malim ya ki khudum maşini ya ki şurdaş Gafet nadurum Akar bana ki malimi felana duru Ziyavuddin Salimov Salam ve aleyküm bar salam Akay mergan boy mergan paftur Akay panşer paftur Akay ekran paftur Akay sancar paftur Hama paftur var bu hami maşenik peş maşenik me biyoxi dil çust var mekna da ha kay varacağım Anlayacağım bugün mü ustudu Dotanı Ya Ali bugün mü ustudu Dotanı Hava ya fahamu şuna ki varacağım Yakıdı seçiyordu şaşırdı Çordu şaşırdı Yakıdı çordu şaşırdı Vigri şahit baştan sancar boyan Aka ekran rakam 1 hafta ekhta 400 دوری
Акай Санҷар 14 ихтай Шерина 1600 дуру. Ака бой Мерган рақами 63 ихтай Акаҷон 2000 дорӣ. Акай Панчер рақами 5 ихтай 600 рубл дорӣ. Касе мезана бародаро 1800 ошо. Рақами 1 11. Рақами 2 20. Рақами 3 10. Рақами 4 11. Рақами 5 23. Рақами 6 10. Рақами 7 11. Рақами 5 ба 23. Рақами 5 Паншер Аку ош шавата Шерина. Шакет. Акай Санҷар пафту. Акай Икром пафту. Акай Паншер Мирзобой пафту. Иҷо ки монд? Акай бовои Мерганам пафту. Гапатон накунед. Мебрем картара бардорам. Акай Икром рақами 17 ихта Акаҷон 3800 дорӣ. Акай Санҷар 42 ихта Акаҷон 1000 рубл дорӣ. Бобои Мерган рақами 63 ихта Акаҷон 1400 дорӣ. Бобои Паншер рақами 5 ихта 2100 дорӣ. Касе мезана 1800 ошо. Рақами 1 22. Рақами 2 11. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 21. Рақами 6 21. Рақами 7 10. Рақами 1 ба 20. Рақами 1 Акай Икром ошота Шерин. Мерсем бародаро пафту пасту паст. Менайсем бародаро пасту пасту. Акай Санҷар пафту. Акай Паншер пафту. Акай Мерган пафту. Акай Икром пафту. Акай Икром ҳасти Акай Икром. Акай Икромон пафту. Ясно сказано. Ясно сказано. Акай Икром задам. Акай Икром рақами 17 ихта Акаҷон 5000 дорӣ.
Акай санҷад 4 ахта 400 рубл дорӣ. Бобои Мерган рақами 6 ахта ака 800 дорӣ. Бобои Панҷшер рақами 5 ахта 1800 дорӣ рақами. Касе мезана бародар 1800 маълум ҳама эфир киштагӣ бардорш биги дегак. Гапат надорам акан. Рақами 1 21. Рақами 2 3 та 10 тринка ошид шавад. Рақами 3 21. Рақами 4 20. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 11. Рақами 2 ба 3 та 10. Ина бо як бори дига нишон медиҳем. Шаташери нар. Рақами 2 ба 3 та 10. Мерайсем бародаро. Тринка ош шаташери нар санҷарбой. Манҷон ми эфир та худо бигира ямра созиш кар. Бардор. Ye film krizatsio xalaki. Ye film bilipsko. Oxa ibero ona sho ona shamol megirame barabo film efi. Efi bilipsko da. Ne taraftaki? Ne çizden geçmeden beklemeyin. Ne olacak başa mikşum. Ne yok hiç onu kimden zaten. Ne ya bu. Hani efir xira. Allah efir bizi bakın. Oki boy mergan khabi agani barodaro efir yagon saat dam teki efir şerna 10 saat çit kor kar soda barodaro. Mesh yagon saat dam temsil. Çi خیلی خندیده شاگرده ما دا ترینکا کردم بگی Bu bezde bir şey. Kadar isteriz. Soza Bu şunu. Sayıra gabet ya da Hadi iyi konuş. Ama paftora ya ya bir şey Sos şirgab nestar Ama elon kadın Ne ozi vigriş Dıza dokuç Ma da kapuşa neyse mi Yine bu xiraş Ekran rakam yak hafta 400 دوری سانجا 14 اختا شیرنار 1600 دوری Akay boy mergan rakam 6 اختا 200 روبل دوری Akay panşer boy rakam 5 اختا 1500 دوری کس همه زنه 1800 oşa ne nakarım همه efir kıştagi rakam yak 22 rakam 2 20 rakam 3 20 rakam 4 21 rakam 5 10 rakam 6 20 rakam 7 12 rakam 1 با 22 rakam 1 akay ikrum osh chasherinar menaysen barodaro paftoro paftor pasto pas sherinar menaysen Boboy Sancar paftor
менависем бародаро пафторо пафтор пасто паст менависем шерои нар. бобои паншер пафтор. бобои мерган ҳасти бобои мерган. як чашагир бас. кадом шаг гирем бобои мерган. пафтор гӯши брат. гап надорум акаи киром. شش мебарем бародаро. биё бобои мерган як тайгач айшоти маълим бизан бозӣ кир. акай акром рақами 175600 дорӣ. акай санҷа рақами 421000 рубл дорӣ. бобои мерган рақами 6310 акай паншер рақами 5200 дорӣ. касе мезана бародаро 1800 ошо. рақами 1 12 рақами 2 10 рақами 3 11 рақами 4 11 рақами рақами 5 ба телефони шумо яқи 11 рақами 6 20 рақами 7 11 рақами 6 ба 20 ошоата бобои мерган. менависем бародаро пафторо пафтор пасто паст. бародаро менависем. будь здоров. бобои мерган пафтор. бу акай санҷар пафтор. бобои паншер пафтори бобои паншер. гап нест. гапот надорум бобои мерган ошоата ад души. як каф пафтор. ям бобои паншер дар куҷои бозӣ дора бу ҳа паншер бой. дар он канал бозӣ дорем мегӯм ду тарафа рафт ва чӣ. мебарем бародаро картаро. акайкун рақами 17 бобои санҷа 42 бобои мерган 63 паншербой 5 5,000 داری 400 داری بابای میگن 6 اخته 1200 داری 5 اخته 900 روبل داری میبریم برای دو قطعه 1 2 3 8 7 1 2 3 4 1 2 3 4 5 6 7
Haka ekran ya kaf akta 5000 dori. Haka sancar çordu akta 400 rubl dori. Boy mergan 6 akta 1000. Haka 5 akta 900 rubl dori. Rakam 1 10. Rakam 2 20. Rakam 3 22. Rakam 4 10. Rakam 5 31. Rakam 6 22. Rakam 7 20. Rakam 5 با 31. حکای پانشیر و شاتا من اسمی بردارم بوی میگم پفتور حکای سانجر پفتور حکای پانشیر حکای کروم شیرون ها پفتوری و پست آرش پفتور میبریم برادر خاطره 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 4 5 6 7 حکای اکران رقم 1 7 اختا 4 و 400 داری حکای سانجا رقم 4 2 اختا ما ویگری شده باشم چک میپارتیم اکا بوی مرگان 6 3 اختا پفتور که گیم 6 3 اختا اکا جون 600 روبل داری حکای پانچه رقمی 5 اختا شیرنر 2 400 داری حکای سانجا چک میپارتیم 600 شیرین پارتیم وزی چکا میبینیم وی سانجار 4 2 اختا 0 0 کس میزن برادر از او 800 و رقم 1 32 رقم 2 21 رقم 3 20 رقم 4 11 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 حکای سانجار پست برادرم می نویسیم پفتور پاستو پاست نوشیم پاستم یا نیست حکای سانجار جون گپ ندارم می نویسیم برادر بوی مرگم پفتور 36 فوزیلوف اولی شیر رقم گیر معلوم جون رقم 2 و 4 خوله اکای فوزیلوف شیر نقش آمدی رقم 2 و 4 خوله 7 1 اکای کرم اکای پانشیر پفتوری اکای پانشیر فوزیلوف رقم 4 دیا گیرم اکا جون اکای پانشیر هستی اکای پانشیر دو 4 اکای شنبه بوای دا اکای فوزیلوف دا چک شپارستگی اکا جون حکای فوزی چورا گیری دیا گیرم تا اکای کی دوشنبه سیتی
Aka dışanbesi duya girim ta. Du. 300 رو bulmayı partin aka dışanbesi. Aka Fuzilov 1200 اومده دقیقه داد. Fuzilov. رقم 4 اخته شهرنن ساعت دوری. Aka Dushanbe City. رقم 2 اخته شهرنر نول ملیم. Aka پانشه رقم 5 اخته 2 ساعت دوری. بوی مرگان 6 اخته نول نولیم. Aka اکرم 1 اخته شهرنر 5 600 دوری. کس امیدانه برادرو 1800 اوشو. یه بچه کارتا از دست ما گریخ دیم. کجا میره گو؟ میبریم برادر کارتا را. ای پیش ما کجا میگریزه میره گو؟ 1 2 3 1 2 3 1 2 3 4 5 6 7. رقم 1 11. رقم 2 10. رقم 3 20. رقم 4 20. رقم 5 33. رقم 6 11. رقم 7 10. رقم 5 با 33. 5 با 33 اکای پانشه می نویسیم برادرو. پس دشنبستی رقم 2 خوله برادرو. چور پفتور چور اکای فوزیلوف بوی مرگان پفتور بوی مرگان چک میپارتیم شیرینا چون داکه کدوم اکای پانشیر 5 5 اکای پانشیر اکی بوی مرگان یک کاف اکای کرون یک از باز رقم 2 خوله 2 اکای فوزیلوف گیر گفته اکو چوری دو اکای فوزیلوف چور دو اختای 300 روبل دوری. اکای اکرام رقم 1 کاف اختای 5000 دوری. وای مرگان 6 اختای چک میپارتیم. اکای پانشه 5 اختای شیرنا
3600 دوری. اگر دوشنبه نیستم پاستایی. Oy Mergan o da çek bir parti var tamam. رقمی پنج تو زد آخه با 33 3600 دوری 200 بود 3900 چه 300 مینوس کردیم 3600 چه hoş şavata Oz mebni boy megan oz mebni Mebrim katar barodarım. Yakıyorsun çok. Yakarda çok diyorsun. İzlerine kaçtı çoğu. Köpeği sarkış. Ya karta ziyarçılar nasıl? Ya istikrar değil mi? Namun da mı kartaşa? Barodarı beseki hatoş dast kanta. Ya aldaraş ki bu Mebrim barodar kartara. Çok şiş bak ya kudu bu sev çok. Kudu bu sev çok bu şiş bak. Biraz çek ya kay yapayım. Oyun. Boy Mergan bana mı kiyo mara gel boy Mergan. Ben inna boy Mergan eşi rakamı yak. 22 olmadı ka rakamı 2 11 rakamı 3 20 rakamı 4 20 rakamı 5 21 rakamı 6 21 rakamı 7 21 rakamı 1 و 22 rakamı 1 Akay ikram. Hoş şahata şerina. Mena isim var duru. Ha? Bakay panşir paftor. Kay panşir. Rakami panj ayakta sev sesat dori. Akay mergan. Paftor. Oy mergan paftor. 800 rubl dori. Bakay fotoğraf çoğu. Paftor. Dupas. Barodaro rakami 2 kholi mondaga rakami 2. Akay fozilov 4 ayakta 00. Akay ikram rakami 1 ayakta akajon 5000 6200 dori. Bakay panşir diye geliyor. Akay panşe diagirin 3000 dori. Bu Amerikan. Doğu pancıtı. Diğer kelim. Doğu pancıtı. Diğer kelim Goka. Goka. वो मेरे मारदा गिरफ्त है कोई मारदा पास तो पास नाकना मो दोदा नमे थोनी माखा मुखी दू शोशते kanka ha panşer se bada alış bakini ama akay panşer çiz gwa bu megama akay agon sufan kana to madak peş arkada ne istediyor Olmuyor. Agani panj se akay panşer şaşırdı boy mergan.
کسی میزنه برادرها 5800 1800 او شد میزنی 5800 یا برادرها خرسان کردم ده آخی کم شوخی هم کنی فقط رقم 21 با 22 و 33 گفتم هیچ نموخی خانده را بیوخی میبریم خاطر برادرو زنده باشه اکای پانشه رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 20 رقم 7 32 Oşşavataka krum. Menaysen barodoro paftoro pafto pasto pas. Kay panşet pafto. Boy mergan pafto. Akay fozil pas. رقم 4 خوله برادرو رقم 4 دیدم یک هفت اکای کن اکای 5 6 3 4 5 شیرخه میبریم برادر قاطع نه قاطعش او برو با قاطعش دگیش میبریم قاطع برادر رو کشیم به دکتر کنیم Boy panjat diyem yine S4 S4 Akay ekran rakam 1 hafta اختای 5600 دوری اکن Akay boy mergan rakam 6 3 اختای 200 روبل دوری Akay panjat rakam 3 4 5 اختای کجون 2100 دوری برای کارتون گاب نیست اکای فوزیل اختای احتیاط که اکاب در پناه خدو رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 رقم 7 21 رقم 7 با 21 رقم 7 اکای اکروم او شواتا شرینات می نیسیم برادارو پافتورو پافتور پاستو پاس می نیسیم برادارو 13 نفر لایکوران خوار میگیرین شیروی نه لایکوران خوار میگیرین پافتورو می نیسیم پافتورو پافتور پاستو پاس شیروی نه
برادرها اگه خوشمند نباشه خیلی یا پفتار می نویسیم چی؟ یا بوگی بدل بد پاست گب نیست اکا اکرام یک کوها اکا پانشه پفتار برادرها میگم یا دستی دیگه زنیم شیرین نر یا افیر دام تیم که افیر بسیاری بار چسب بسیار 10 ساعت چی با فکرم کار کرد شده با یکم ساعت پس بود سرتون توست سهر ماشی یه ساعت پس سر تو سهر ساعت 8 سر میکنیم یا یا دست همین خیلی دمه گریم شش دویه ها تا یکی میبریم خالتره بردار یک دو سه چهار دو سه چهار پنج شش چهار پنج شش هفت اکا اکران رقم یک هفت اخته اکا جون 6800 دوری اکا بوی مرگان رقم 62 اخته شیرنا 0 0 اکا پانشه رقم 3 و 4 و 5 اخته اکا جون 1200 دوری کسی میزنه برداره 1800 خوش شد رقم یک 22 رقم 2 10 رقم 3 12 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 با 22 رقم 1 اکای اکرام اکای پانشیر چالی کنیم اکای پانشیر چو کنیم اکای اکرام چی سوید میتی بوزی میکنیم یا که یکم گردم تیمشه یا افیر واشا با سلکا پارتون یا ساعت پاس تو اکای پانشیر پافتور کرد کن یک واف اکای اکرام اکای پانشیر اکای اکرام چی سوید دو دشیره نه یا افیر ادام تیمگی یو کی ساعت 6:57 هفت شده 62 خولیه برادرها خویشمندم می نویسین 10 نفره 62 خولیه اکا چی خیلی خویشته قبول اکا اکرام جون با شما اکا ویده چی خیلی معقوله شما دا این افوراتونه شده اما میگم همی دست اخرون میزنیم همیشه اکا شده محلی میگره خیلی میزنیم نه اکا چی خیلی کسی میسو میکنه میزنه این ما زدم باید چی اکا این کنه کش دمشتی پاست نکه بگی اینا تمام اکای پانشه 62 معلوم های تمام اکای پانشه رقم 3 4 5 اختای 300 روبل دوری اکای اکرام رقم 1 و 7 اختای اکا جون 8000 دوری معلوم 62 اختای 00 معلوم 62 اختای 00 میلیون دیگه
پاس گفته پاس اکنی بابا میگم پاس گفت با ما گفتم که یک معلم زنه که قیغاز میشه دار اکای پانشه یک معلم زنه قیغاز میشه اکی اکرم اکی پانشه 300 روبلی 600 روبل شما میتیم اون دیگه میگیری با میبریم برادر کارترا 2 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22 رقم 7 10 رقم 1 و رقم 6 مالی ورا چی آشدگی های مالی جان گپ ندارم این رقم 1 اکای کرم قطعی رقم 6 مالی ورا 5 ورا تمام سه کازا میکشیم اکای 5 600 دیگه میپارتیم خرید شد نه چند بود 1 5 6 Çok teşekkür. Selam aleyküm. Ve aleyküm bar selam. Bu mergan ya kudu vara girun. Ya vara da kudu. Du se vara girun. Vara metro ya kay bu mergan. Allah. Tamam hazır 800 parto bu mergan. Mebrin. Seta burum şöyle taburum. Hı? Agam barabar çünkü kamım açalım. Evet uğraştı. Yaku şaş vara 5 akay. 5 droma 2 akay. Bu mergan. Bu mirzo vara drom vara gira rakam 5'tan 0 Bu saat lokani biyan vara kasi mezana ya saat efir adam ki Aka ekrum hafta vara dur mega Aka ekrum hazır saat dur yakan Bu mergan 0 Du se vara da Bu kaç dikan Manıcım Gab nes rakami çora mahkam ekne Digaşan mekaşan kartara Çalışır Yak du se 5 6 haf Yak du se 6 haf Yak 5 6 haf Yak du se Kase mezana barodaro Du tavarabdan 5000 o şava Rakam yak 20 Rakam 2 20 Rakam 3 22 Rakam 5 20 Rakam 6 20 Rakam 7 20 Rakam 8 20 Rakam 9 20 Rakam 10 20 Rakam 9 20 Rakam 10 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 20 Rakam
11 рақами 2 ба 22 рақами 2 бобои мерган бародаро ин қарта ҳам гузашт рақами 3 хай медонам ки бобои мерган дусардаш рақами 3 задак бародаро хай кадоми мисол хоҳе ки баъди эфир вай кине ё ки фора пултон месе ё ки фора рӯитон кунем дар ватсап хай нависе 1 соат дам метем баъд 1 соат вай мекунем гап нест акай паншерҷон майли бобои мерган касе вай дар ватсап нависе шерои нар 1 соат дам метем ки эфир бисёри баъд маргат карсода вай карсода я эфир дам метем шерои нар баъд гап нест акаҷон хай ватсапа чизе ҳастем менависем шерои нар боқимондо дар паноҳи худо 1 соат пас мебинем бародаро майли хай дар ватсап чизе ҳасте ватсап дар